به نام خداوند بخشنده و مهربان. اما بعد، سلام و درود برادران عزیز. با شما هستم عبدالخلیل وصیف در برنامه درخش حق. برادران عزیز، امروز میخواستم درباره مهاجرین کمی صحبت داشته باشم، برای که مردم ما بسیارتر در روسیه مهاجرند. عذاب‌هایی که اونها دارند، مثال من میخوام برای برادران مهاجر یک پیشنهاد بدیم که بیای برادران عزیز، اگر بخواهی که ای مهاجرت دست بکشه، اگر دیگر مهاجرت نمیخواهی، بیای برادران عزیز آواز بتین. من همون انسانی هستم که 50% شما میخواهم به تاجیکستان بر بگردانم، در تاجیکستان کار را فعالیت کنی. خواهش من اینه که برادران عزیز دستگیری بکنین. ما نیاز به دستگیری شما داریم. مالی نه تنها لایک подписка پدیلیت همه چیز ما از شما طلب داریم، دیگه چیزتان طلب نمیکنیم انشاءالله. خب گفتنیم که برادران عزیز نگاه کنید که امروز پتن در روسیه 7000 زیاد شد. رحمانوف چند باره که میویه برعکس پتن قیمت میشه. یک مشکلی جامعه را رحمانوف حل نمیکنه در روسیه. میویه با نمیدونم برای چی، من سببش نفهمیدم که برای چی رحمانوف بگیم که مدال دادن، مدال قهرمانیش دادن. مثال من هیچ چیز نمیدونم برای چی رحمانوف چی خدمت کرده که به مردمش یا که به ملتش که امروز پوتین خیست یک بگیم مدالش پدرکه کرد. این تنها ما را کرد 3 میلیون زیادتریم. با کسانی در روسیه هم 3 میلیون مهاجر انیق زیادیم. اگر خونه 4 نفر در روسیه چه که میگه 600,000 مهاجرت، من چیزا نمیفهمم. همین کدام خونه نگاه میکنی اگر 5 بچه باشه 4 تاش در روسیه. برادران عزیز، من خواهش میکنم که برادران مهاجر بروی در فکر نظرهاتون بگین، پیشنهاداتون بگین. یا پیشنهاد شما سبب میشه که شکست رحمانوف میشه. میفهمی برادران عزیز؟ به همین خاطر فکر نظرهاتون بروی بگین. برای فکر نظر امیدوارم که زندان نمیکنم. ولی با یکمش که ما را بگیم که اکستریمیست یا که تروریست یا که خلاکی چیز ما را اولی عنوان نکردیم. اینجا یک کس همی میگم که همی کارا را نکنم، نه که متاسفانه میوین در کامنت ها می نویسن. خواهش میوین دشنام میتیه. من خواهش میکنم که برای مردک بوره به دشنام به تحقیر سیلکه گذاشتگی در زیر کامنت در اپیسان یا موندگی بیایه. من دعوا بر رحمانوف دارم. شما کیه چاپلوسا؟ من نمیدونم. من یگان تطور گفتم که رحمانوف اوچه شما را فلان کرده، نمیدونم دختر شما را فلان کرده. میوید اینجا نسبت من هر چی می نویسه در کامنت ها. شما صدقه هم خیلی نام بکنه، نام بهتری نمیگیرن، تنها دشنام اقارت همه چیزا را می نویسن. من میخوام که مردم مهاجر ما را دستگیری بکنن. برادران عزیز، کسانی که اینجا ما تماشا داره تایید 100 نفر، خواهش میکنم که لایکاتون بمونه، پدیلیت بکنه، کار بکنه که ما هم به آگاهی برآمدیم در میدان، دیدیم که میدان خالیه. ما وقت بیایم یک دقیقه انشاءالله که میبرویم افیر میکنیم، با مردم هم صحبت میشیم. خواهش میریم قبول میکنیم. دولت غلامداری. سلام علیکم. دولت غلامداری. سلام علیکم. و علیکم السلام. سوزر خوبه برادر؟ الحمدلله خوبیم. خب
درباره چی گپ زنم مقصد؟ درباره مهاجرت چیکار بکنیم که مهاجرت کم بشوه برادر عزیز؟ چیکار کنیم کم شود مهاجرت در روز به روز زیاد میشود مقصد این 80% تاجیکستان در مهاجرت هست. این دروغ 600,000. نه امشب فکر نظر شما چیه برادر که ما مردم تاجیک چیکار بکنیم که مردم ما خارج نروه کار بکنه و در داخل بمانه؟ شما چی فکر نظر داری؟ میتونی که فکر نظر تا بگوی. فکر و نظر مقصد امیگ رحمان باشه دیگر کس باشه که همه مهاجرت جای کار تامین کنم. خوش او که تشکر. رحمان مقصد هر سال مهاجر زیاد میشه کم نه. حاضر همی که در جد 7,000 مهاجر هم هست پروسه در اخباره اونا گپ نمیزنه وای نمیکنه. بله الوبای خانه هست الوبای خانه 6-7 کس هست. بله. خوش برادران گرامی قدری من خواهش میکنم که بمونه همو لایکاکاتونا پدیلید بکنید دستگیری بکنید ما را که سبب زیاد شدن برنامه میشه این لایکای شما برادر عزیز. ما این لایکای شما یگان فایده هم نمیگیریم. به همین خاطر برادرای عزیز خواهش میکنم که دستگیری بکنین. خب برادر عزیز فکر نظر تا اگر با کمی گفتنی باشی بفرما. انشالله که در استودیو آدم‌ها زیادن میخوام دیگران هم فکر نظراشون بگیرم که ما مردم تاجیک باید چیکار بکنیم که مهاجرت کم شود. باید سرجم شوی مقصد دولت خودمان کار بینه. بله تشکر زیاد. خب برای کار تشکر. خوش خدا نگهبانت. اینک امام علی رحمانوف یک همین امام علی خدشه. السلام عليكم ورحمة الله وبركاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. برادر الماس خداستین خوب هستین خوب هست تشکر انشالله. زیاد برادر عزیز خوبیم. اولا اولا گفته فکر نظر گفتی که برادر عزیز چیکار بکنیم که مهاجرت کم شوه یا که بگیم که بفرما. خب اجازه دست صحبت کنیم. خب اولا سلام علیکم به مردم مهاجر به مردم ظلم دیده جبر دیده توجیک بعد به مردم سربلند و تقدیر پست توجیک سلام علیکم و رحمت الله و برکاته. چی گفتنی از تو مقصد ما باید بخیزیم هر یکمون. الان ما در هر یک نمازم در هر یک کاری که میکنم هر یک خیری که میکنم دعا میکنم که خداوند همه ما را امی مهاجره هممون یک یبورا یک تمونه نه دو تمونه نه 100,000 تمونه نه هممون یک یبورا هر الله همین دعای ما را قبول کنه. اگر همه وقت دعا میکنم که خداوند همه ما را دیپورت کنه امی دستیا مو بعد باید ما بخیزیم ای حقمون طلب کنیم. ما همین قرار داریم که اگر ما را دیپورت کنه و یک چیز میفهمیم و میخیزیم مقصد طلب میکنیم که حق ما کو ما باید سرجم شویم یک جای شویم ای حق خودمون طلب کردن یاد بگیریم. مقصد که چه فهمونم مقصد یک جای شویم ما در کرایت برادر طلب کردن یاد بگیریم. باید ما گپ زدن یاد بگیریم بخیزیم یک میتینگ کنیم یک کاری کنیم که همین رحمانو آزادی مونه بکیه رحمانو یک کاری کنه که مقصد ما آب و رومون ای بچه ما توجیکا یک مردم سربلند بودیم. ای وقتی همین رحمانو اومد یکون مایدن آر و شرف ما نموند یکون مایده آب و روی ما نموند در دنیا. توجیک در همه جا همین به آب و رو شدگی به قدر شدگی است.
هر روز تعداد میکنن، هر روز مقصد توجیه میفهمی یک پلیس روسیه زد میفهمی که بردن محبس کردن، بردن دپو عذاب دادن زنان توجیه میبینید در همین. من که خودم در مسکو نیستم لیکن در شبکه‌های اجتماعی ما تماشا میکنم، میبینی عذاب او مردم توجیه دست ما دست به دعا میبرداریم که خداوند ما را همه اونو دیپورت کنن. اینجا دیپورت کردن با میریم یک گپ میشه ای که نکنیم ما یگان کار کرده نمیتونیم، برای که مردم ما اوجه ایودش برآوردگی از سرجامی است. یا ما باید سرجام شدیم یا که دیپورت ممکنه بعد میریم یک کار میکنیم اتک نمیشه، یگان کار کرده نتونستیم دیگه. بله یا برادر دیگه عزیز، تلقینیت برادر تشکر با یک زیاد. خواهش دیگه اون برادر رو ده که التماس همین دستگیری کنه برادر هم مقصد دی برادر رو هم برادرای مبارز هم یگان چیزی نیست، یگان فایده دیدن هم نیست. فایده شون هم میاد که ما وقتی میریم صاحب دولت میشیم یا خرسندی یا کودک مون میبینیم یا پدر هم میبینیم که تولد شدن فرزندش هم میبینن. همین خشمات همین برادرو ده هر یک مبارز همین قش کفایت کننده است که میبینه که یک برادر توجیکش یا برادر همزبان هم ایمونش کرسنده. به خاطر همین یک دستگیری کنی همون لایک مونه عدلی تکنه چی کارو میشه بکنه روستش ما وقت ما نمیفهمم خیلی کاری کنه که سببگاری همون یا پیشروی یک شوه. همین لایک ها چیزا یگان فایده نیست، مقصد نه مانیتیزاسیا داره نه چی داره. ما مردم پول داره نیستیم که بخیزیم و پین قد کار کنیم که همین برادرو یک فایده بینن همون لایک رسمات ریمو. بله به خاطر همین یا دستگیری التماس برادرو خوب برادر زنده باشه. بار دیگر الله نگهبانتون، سلامتی بر شما خونه. سلام علیکم و رحمت الله و برکاته. خدا نگهبانت برادر عزیز. خب برادر عزیز سراچنا قبول کنید. سلام علیکم. سلام علیکم الماز جان، سوز خوبی ما کیم اسم خوجه بخشش برادر عزیز. خوش. سلام علیکم با همه باری دیگر. حوض در افیر بوبلیش نمیده بنده بنده اکان در اومده فهمیدی بنده میگه قبول نمیکنه نه اکان مجالو اوه رای مجھے این میگه برای همون است نه تا اکان مذابلکی رو کرده میگه دیوانه رو میگه که بیا میگه تاجیکستان بریم همین بلوگر رو مانچ میکنم هم میزنم میگه ایخا خلق سوم جمع میکنیم با مجھے چی میگیریم همین 2 متر 3 متر جمع میگیریم میگه کتابخانه های میکنیم دل بیاوی روی چی گفتی است دل بیاوی سوادان که غاز یکی میبینیم فکر نظر مردم ها که واقعا مردم طرفداری ما یا که طرفداری بوبلیچ نی غازی معلوم میشه نمی روز ایفیر که بوبلیچ بگیم می درون گفته ایستم که نه اکان کتی درون مدم گاب نمیزنه ای قبول نمیکنه کامنتاری هاش تا قیامت نویستگیم که همین نوم نویستگیم قبول کرد وحش قبول اون دو خیرنه داره اگه خطیه مخالف گاب زنه 7 نام مخالف نویستگیم ده مخالفون بردار گاب زنه یگون بار نبرداشت فقط پرتو 4 نیمکه یا دقیقه برادر عزیز ما را تای 500 نفر همینجا تماشا داره خواهش میکنم برادر عزیز لایکاتون بمونه پدیلیت بکنه که ببینیم که امروزه برنامه ما لایکش ای لایک چینم داره بوبلیش نیز زیاده یا که کم همین من میخواهم که بفهمم که همین چینم داره همین ایوب کلقا بیننده هاش بگیم که طرفداراش زیادن ایمن که من 4000 بیننده دارم و 30000 و همین خاطر برادرای عزیز کسانی که طرفدار موی برادرای عزیز بمونه لایکاتون رو پدیلیت بکنین با یار و دوستاتون نوارا رو بفرستین دستگیری بکنین انشالله که ما برادرای عزیز برنامه درباره مهاجرت ما میخواهیم که پیشنهادها این مردم قبول بکنیم که چی کارها را باید ما در تاجیکستان عملی بکنیم که مهاجرت کم بشه در تاجیکستان در روسیه بگردم بیایم
дар ватани хучуна Акай пеш ки Абдухалид чанд қа бинанда доред? ман ҳозир Чанд қа бинанда доред? 450 нафар. Чанд лайк доред? Наметунам, лайкша намебинам. Ина нигоҳ ки 762 одам дора, 136 та 137 та лайк дора. 762 одам. Озим айхад ману мебинам. 425 одам доред. 425 одам доред. 208 та лайк, 213 та лайк доред. 14 та ина. Нигоҳ ки ай 423 нафар қариб 50 чанд фоизаш уже лайка мондагӣ аст. бародарои азиз, хоҳиши манам ҳамине ки бимоне лайкотуна падилид бикунен, дастгирӣ бикунен, коре бикунем ки бигем ки об рӯи набудагимон нареза. Бо ихе бигем ки мо имрӯз як алҳамдулилло обрӯ дорем. нигоҳ ки бародар Алмаз медаром дар эфираш як одамои биромадестиян кашталкандо гап зестиян ку валлои қасам ку гап шонда ку ихеле механди фақат ягон смисл нестай дар коршон. ягон хе мега бе Тоҷикистон мерем китобхона мекунем, аз масҷид мебироям мега аммо мулло дакунаш як шата мезана дар китобхона даро мега эт дар тало дал баёбе аммо масҷида китоби Қуронмон то 18 солара иҷозат бите бугу амонҷа намозша мехона баъд дар намозаш аммо медароя китоби Қуронша аз худ мекуна пуст бимонда аммо барои аммо китоби Қуронош ки дигар китоборам бимон бихона ман розиям не ки иҷозат битен ки бачаҳои мо бихона. бале мо ҳам даъвомо ҳамине ки иншаалло мо як ҳукумате месозем ки фазора озод мемонем. хеле мехоҳад хел зиндагӣ мекуна. ту мусалмонӣ мехоҳӣ бара масҷидат боз бара қатъи занат масҷид бара хеле худа тоқане як масҷида бояд 2 этаж боша, якум этаж занако бошанд, дуюм этаж мардако. ин чиза мо иншаалло ки иҷозат метиҳем. чӣ хеле ки мо дар Аврупо меоем мерем масҷидҳо ба зану фарзандҳомон. иншаалло ки мо ҳамин низомо дар Тоҷикистон мерем пиёда мекунем. бародарои азиз, ба ҳамин хотир нои бародарон парид ба фикрам. хош бародарони азиз, мора тай 500 нафар доред тамошо мекунед. 400 чанд нафаре бародарои азиз. лайкотона бимоне падилид бикунен ба ёру рафиқотун, ба ягон группҳое ки ҳастанд, ба ҳамин чизо падилид бикунен. иншаалло ки суҳбат бикунем. хош, салому алайкум. ассалому алайкум. пасон Оятулло Гелаев. хош, бифармо бародари азиз. ака ама сози хубе? ташаккур. чикор бикунем бародари азиз ки сахти муҳоҷирата кам бикунем? чӣ пешниҳод дорӣ? бифармо. ҳамаш оддӣ ака, як ҳукумате як инсоне биёяд ки софдилона кор куна. анамун 90 миллион агар самолёта 90 миллиона обратно возврат кунанд, ками камаш як 30% муҳоҷир ҷои кор мекунад. 3 завод 4 заводи агар калон кушоянд ҳамун суми самолёта худаш диди ки 30-40% муҳоҷират оварда шуд. агар бо камтари дига софдилона кор кунад ҳукумати нав, аммо аз швейцарский банк иққад сумоша биёрад, авлодаки сумошона кам гирифта тона ҳамаша не анде ҳамин 50-60%ша гиранд. иншаалло ки муҳоҷират 100% ҳамин муҳлати гӯем 2 сол 3 солда полни Тоҷикистон худша яъне таъмин карда метавонистагӣ мешавад иншаалло. бале мо ҳамин чиза мехоҳем. ман мехоҳам ки раис ҷумҳур танҳо як мошини давлатӣ дошта боша ки ба мошинаш Тоҷикистон оқа калоне нест ки ту ба самолёт ё ки ба вертолёт бирай. ба мошин мешава рафта имрӯз як ноҳияш мерам, пага ноҳияи дигараш мерам, як рӯз қатъи мардумам суҳбат мекунам. ман намедонам раис ҷумҳур дар хонааш хобай, мардум 3-4 миллионуш муҳоҷир як дар фикри миллат нест. ин танҳо хурд хоб рафт тамом, ягон кор накард. мана шумо мана ҳамин инсонода савол метиҳем ки шумо ҳамин ягон дидагӣ кадрҳои Раҳмонова беғарз ин муҳоҷират, беғарз ҳамин қад зулм, беғарз ин ҳамин қад чизо шумо диде ки Раҳмонов ягон кадр дошта боша?
ягон кадр надора. Оз агар любой каса савол бикини ки баъди Раҳмонов кияй раис ҷумҳур, танҳо Рустамам номша мегиранд. беғази Рустам ягон кас нест ки лоақал Раҳмонов ҳаму фарзандчам дуруст тарбия накард, на хонондаш ки имрӯз бигем ки ба ду се забон бояд ӯ бигем ки раиси шаҳр бояд ба ду се забон минимум гап бизанад. Рустам барои раис ҷумҳур шудан ками камош ҳаддиақал як 30 сол бояд Тоҷикистонда хизмат кунад. бояд як худша нишон диҳад ки ӯ барои раис ҷумҳур шудан тайёр. ӯ мардак 30 чанд сола соли ҳеҷ хизмат накарда, вазифаи генералш додан, оли чӣ мекунад? ҳамин рӯз деражденишай ку? анде дар рӯзи дераждениш бимирад, худои илоҳӣ. не ака мирданашро талаб намекунем. бародар азиз, ташаккури зиёд. мехоҳам фикри назари мардума бигирам. Раҳмон Тухмов бад Аслам. хош, Раҳмон Тухмов бифармо. салому алейкум. бародар нест. Аслам бифармо. салому алейкум. ва алейкум барсалом. Абдухалим, як гапи хуб гап задӣ ки барои чӣ орден додад Эмомали Раҳмоновро? бале, барои чӣ ҳамин ордена ман нафаҳмидам. Якумши ки почетный гражданин Россия, дуюмши ки вай хати чанд аъзои оилаш гражданини Россия, дуюмиш ин ки як батальони ба номи Енисей дар ҷанг ҳест тоҷико. сеюмиши ки мардум ҳамаша дар Россия спурдагии қавом. барои меха орден, почетный орден перед отечественным додамуш ва ҳамчун гражданин Россия додамуш. хош, ин ака чоплусорам имрӯз дар тикток моро ман хоҳиш мекунам чоплусо биёе ютуб биёе бахшиши зиёд бародар Аслам мебарамад. хоҳиш мекунам ки мардуме ки дар гиҷое дар ютубе биёе иншаалло ки суҳбат мекунем. хош, як дақиқа бародари азиз. салому алейкум. ва алейкум ассалом. сурати хи тамом дар куда иҷа? та ютуб миёй суҳбат кунем. иҷа чӣ? иҷа чута ман дар ютуб прямой эфир дорам. биё дар ютуб гап занем. ман ютуб чӣ ва меомад? нахо ютуб дар кор нест. ту дар тикток гуфтӣ? бина ту одам мешавӣ, ту ман дар прямой эфир шудагиам, ту ба худо дар тавои хи тупои бесаводӣ ки одам як ҷо мебироя амихелакӣ мега. кадомиш савод дошт ки бо ин савод дора? алиҷон, ту дар тавои хи тупои ки одам вақте ки эфир мебирояд, дар як ҷо эфир 100 намҷамура 700 нафар тамошо дора, биромада дашном карда судӣ. баъд мега ки ту мана ҳар чӣ мегӯй. сарат ношушта. хош, бародари азиз бифармо. баъд барои ҷои корӣ гуфтӣ. ман ҳамин як гап мезанам. ҳамин мардуме ки мебуранд бай мекунанд ҷои кор ҳаст дар Тоҷикистон, ободи Тоҷикистон. ман ай кулоб сар карда, ин тараф ай тарафи ғарб сар карда, ин тараф то Регара, ин тараф то Ленинобода корхонаҳоро мегум якта ба якта. чандта корхона буд. ман нигоҳ ка ай кулоб дар вақти то соли 92 то соли 2000 даҷи буд. массажи комбинат буд, мясо комбинат буд, восе винзавод буд, пивзавод буд. миёем хай норак ака гес майли. дар вай ёвон заводи оҳак буд, винзавод буд, химзавод буд, орҷинзавод ромаданда, ремонтни механический завод буд, керамзинный завод буд, милкомбинат буд, алюминий завод буд. тарелка қошиқ қаврбало каблез мебиромад. душанбе рафтанда дардок буд, завод буд, заводи электрони завод буд. дар аэропорт шолкомбинат буд, дар мебелни фабрика буд, холодильный завод буд, симент завод буд, ҳамин машинастроительный завод бо ҳамҷа буд. душанбе
дута завод комбинатҳои донсозӣ дамостроительный комбинат ино гиҷо шиданд. Завод дар Файзобод индушни фабрика буд, птица фабрика буд, дар Орисобод буд, дар Файзобод консервный завод буд, дар Орисобод консервный завод, тамаки завод буд. Кани ино ҳама ин кор мекарданд. Ман ёд дорам ки бо комбинати Орисобода канданд, гуфтанд мебарем дар Анқара месозем. Фарқаш чӣ буд? То соли 94 ҳамино ҳамаш буданд, 94 95 гиҷо шиданд. ҳамино ки мардум мебироянд защита мекунанд, мегӯянд обод, ҳамино гиҷо шиданд. ҷои корӣ буд, мардум кор мекард. гиҷо кардин ҳаминора. инора мухолифон ёки муҷоҳидон ёки дигарон накачо набурданд. баъд мебироянд мегӯянд ки ман як мусафиди 65 сола пенсионеру ман вайша мегӯянд ки мебироянд мегӯянд ки шумо мухолифон ҳамара киштед. соли 1993 13 январ Эмомалӣ Раҳмон баромад карда ки то даромадани мора наҳзати ислому ришдорову ваё 10,000 одама киштанд. А баъди вай то 97 50,000 шуд. Ки кушт? ҳама гирехта буд. Ина фикр намекунанд. ҳукумат кушт. инами оли яхелаш вай мекунанд ки хели зачта мекунанд. Ин сангак сафар куш хатиям народи фронти халқиш дар мачитод ромада мебахшед таҳпуши занаки панакира кашол кунанд таки муллуҳо меро каракиянд. ман ҷоеро медонам ки мардими қирған гирифта омаданд дар Оринзобод дар як хона дар як қишлоқ занако 33 та занаку кӯдак ки майдаш якмоҳа думоҳа будагия алол сар доданд дар хона ҳамҷо шаҳид шидагия занакое ки ғармиву камсамоловодӣ буданд қирған гирифта омада буданд бечораҳо. кури султон гуфтани кури авазе ки будагия на ҳамо кадагияни курора. чӯба як кас намепурса ёр намегӯяд. бале бародар азиз, ташаккури зиёд. ростиш дар студио одам зиёд мехоҳам фикр назари дигар бародаронро бигирам ки мо мардими тоҷик бояд чӣ кор бикунем ки мардими тоҷик ҳам заводи фабрикаҳоро агар гум намекарданд мерафтанд обод мекарданд. мардум бигарда бирава обод кунад, айдасташ бигиранд обод кунад. бале ҳам як дук мегагол мегӯянд ки савол мебахши як минут алхалал савол метан ки таҷо сум меёвӣ мардума мети ҳам дукони тилло баса мардума мехӯрона. дар вақташ ҳам заводу фабрика кор мекард як геси норак буд свет буд ҳамада. оли на заводе на фабрика ҳеч кас геса свет нест. бале майли барори кору худои таоло нигоҳат кунад, худои таоло ки обрӯманд кунад. моҳо пир шудем, шумоҳо як бало кунем. ташаккури зиёд. иншааллоҳ ки коре мекунем ки фарзандому оянда хуб зиндагӣ кунанд. хош, ташаккури зиёд. бародар қубодиён бача ҳамшаҳримам дастгӯ биё. салому алайкум. салому алайкум қубодиён, бифармо. قبودیان بفرمو. خوش، خدا نگهبانت همشهر. مهاجر سلام علیکم. و علیکم السلام. اکل مساج خوبی، سلامتیات خوبه؟ تشکر زیاد برادر عزیز. فکر نظرت درباره همین مهاجرت چی کار باید ما بکنیم که صفی همین مهاجرت کم بشوه؟ صفی مهاجرت برای کم شدنش انشاءالله نصیب کسی که سر وظیفه می آید. مقصد فکری من باید محیدین کبیری بیاید استاد. یک برادری که قید کرد 90 میلیون دلار دا سامالیات همه را بفروشند انشاءالله 30% مهاجرت کم می شود. یک یا برادری که پیش از قبودیان نقل کرد 2 تکان بسنده ای انشاءالله می شود 50%.
роғуна сар метиҳен ӯ қадар бо даромад мешава 70%. иншоалло ҳамин хел кам мешава мерава. мақсад ака алмаз ман шумо дар яда гап гуфтанӣ будум. ака ҳар майдон ҷои ҳар як шағолу гурба нестай. иҷа ки биромадӣ бояд иззата ай худованд талаб кунӣ. ака хафа наша, бояд ты номи ҳамо бублиштира дар иҷа нагирӣ. ака во бояд биёян инамиҷада очира дабестан. ака алмаз садқат бошам биё будромо қатид гап занем. бояд ё тра илтимос кунан ака. барои чӣ ки ҳадафи шумо устод Муҳаммад Иқбол, Муҳиддин Кабирӣ, Ҳусейн Нашуров, Салмон ҳамашон маълумай. И бизғоло и мубориза бе и бизғоло ҳам намешавад. барои чӣ ки Имом Алиро ҳамин бимонӣ кати Аюб зиёдтар голос мегира. барои чӣ ки мардума механдона, ӯ мардума мекуша. фаҳмидӣ ака? ҳамин хел астай? бале дуруст аст. барои ҳамо ака дафшон ки иззата худованд метиҳ. ака ҳар касе ки ҳақгӯ аста иншоаллоҳ пайравои ӯ ҳамавақт дар пайшанд. ҳамавақт. бале муҳоҷирро бисёр эҳтиёт шудем ки вазъият хеле безе баъд ин золимот ай Гитлеру Сталинда безе кадесиан вазъияти мора. мақсад гашта рафтан дар кор ватана ай дасти золимо халос кардан дар кор ки 3 сол 4 сол баъд мо бисёр дар мазлумии бад меғалтем. худоҳофиз ака Алмаз. бале ташаккури зиёд бародари азиз. худо нигаҳбон. хафа наша ака майли. не ҳама садай иншааллоҳ ки манам хоҳиш мекунам ки бародари азиз бимоне лайкотунаву падилид бикуне. рост мега бародари азиз. иншааллоҳ ки ино меоянд дар пушти дари мо очират меистанд ки кай мо инҳоро қабул бикунем. мо барнома дорем, мо фикру назари худмо надорем. мо мехоҳем як кор бикунем ки мардуми тоҷик зиндагии хуб дошта бошад. ҳамин давлата мардум месоза. як Раҳмонов сохтагӣ нест Тоҷикистона. ҳамин мо агар бихоҳем ки зиндагии хуб дошта бошем, як инсона дастгирӣ мекунем, миёремш, бигем ки дар сари қудрат мемонемш, тамом бигем ки чӣ хеле ки хостем, мардум хост, ҳамон хел зиндагӣ мекунӣ. значит мардуми мо ҳамин Раҳмонова хост, имрӯз ҳамин хел зиндагӣ дора. ман ҳамин чиза хел мефаҳмам. ман дар инҷа 100% дар бораи муҳоҷират шидану дар бораи бесавод мондану ҳамаи чизо 100% Раҳмонова гунаҳгор намекунам. инҷа мардумам айби мардумам ҳаст ки талаб накарданд. Раҳмонов каме кард, не ки бигем ки 40-60 ай. бояд ин хел одама 100% гунаҳгор накунӣ. Раҳмонов то ҷое ҳаст гунаҳгор. не ки мардумам айби худ чай ки мисол масҷидро бастан овоз баланд накардан ки бача замин замини Аллоҳай, дар ҳамаи ҷо та ҳақ дорӣ ки бирай намоз бихонӣ. ҳазор мушкилиҳо кардан, мардум як бор садо баланд накард. инқадр донишмандомон, инқадр намедонам журналисто, инқадр актёро, инқадр ҳамаи қишри ҷомеаро бурд зиндон кард ба саводҳоро. имрӯз як нафар ена меоем ки гап бизана, бовар мекунӣ? баъд бо мешинанд намҷада бо мана санг мезананд ки ту тарзи гапзанӣ дихелай, ту вақте ки ту гап намезанӣ, бародари азиз, мана санг назан. ман ҳамин қа метонам карда судам. метонӣ биё ман даста мефишорам, биё биро дар майдон мардума даъват ки барномаехта пешниҳод ки мардум қабулат кунам. манам як қишри ҳамин ҷомеаам. ман аминаи мардум омадам, барои мардумам. агар ту миёй ай ман барномаат хубтар ай, ман бо тарафдор ай ту мешам. ман лишра дар худат овоз метиҳам. ба ҳамин хотир бародарое ки мебироед ки дар личка менависен, хоҳиш мекунам ки бояд одамизод худша ҳурмат кунад. ҳамин қа гуфтаниям. хош, ҳамном салом алейкум. бифармо. салом алейкум. Абдухалил мара дабавит кине ё ки мара бардоре? бифармо. хоши бародармон набудаст. хош бародарони азиз, тай 900
40 нафар моро тамошо доре. хоҳиш мекунам ки 300 чанд нафарак лайк мондагӣ. бародарои азиз, касоне ки тоза ворид шидем, бародарони азиз, обуна шавен, бимонен лайкотона падилид бикунен, то ки сабаби зиёди дидани барнома бишава. бародарони азиз, хош, боя бори дига ҳамном салом алейкум. ва алейкум барсалом. бифармо бародари азиз, чӣ фикр назар дорӣ? бояд мо чӣ кор бикунем ки сатҳи муҳоҷират кам бишава? бародари азиз, бифармо. пешниҳодо мехоҳам ай мардум бигирам. бифармо. Данаш бояд аввал инора аями решашон нест кардан дар кор ки сатҳи муҳоҷират кам шавад. дуюм, ино фикр кардесиян ки дар ягон сказка зиндагӣ кардесиян. фикр мекунанд ки ё кашаи бисмертниянд, ё мадан надоранд, ягон чи ёрдам намекунад даи корои ё кардесагӣ. мемирен ирӯз пага мемирен мерен амадаму гу калғалшам мемира мера, калборикшам мондагишам ҳамаш. ҳамин фикр назари ман ҳамин ё просто фикр накунанд ки ё кашаи бисмертниянд. даи ҳаёт ҳама мирандае, мемира ирӯз пага чӣ хеле не ки бо ёра парвардигор уншона хеле дароз кардесай. да парвардигорам худовандам одами хуба да худаш мегирад ҷонша. ёрам хеле уншона дароз кардесай. ҳамо фиръавнам кӣ буд? ҳам кард оқибат чӣ шид? худша фалон эълон кард, беҳмадон эълон кард, оқибаташ чӣ шид? ҳоли ё фикр кардесиян ки кашаи бисмертиянд. и фикротон хатоае, ганда хатоае. и фикротон кашаи бисмертни несте. шумо ай ҳаме мерен, ҳамо ба хок мерен. не ки ягон читон уҷа бурда наметонем ба худтон. фикр назари ман ира сарнагум кардан дар кор. истеъфо бика ҳами намедонам ки ҳами барномаҳои хита муҳаммад иқбола, ҳусейна, салмона тамошо мекуна ё намекуна. ишама нашодиш тамошо мекунам. бародари азиз, касе ки зидди Раҳмонов гап мезана 4 та 5 та амнияти шуштагиай, ҳар як сухани ман ай нами гапое ки ман мегӯям. ҳами инсоно худшон тамошо кардеса мекуда буд. ҳами инсоно худшон дар ҳаққи касе гап мера. ҳами мухолифо чӣ гапе гав задесиянд, муборизо, ҳамо худшон шестёркаҳошон, кичикошон, рӯбоҳу шағолошон ҳамёд пазвалят мекарда бошанд ки ҳами шумо боре инсонора эфиротонро тамошо кунанд. ё ва ё ягоми хеле паноҳ мекунанд, чӣ мекунанд. агар фаҳмидаиста бошанд, ба ҳар гӯшотон ҳам хеле фаҳмида бигире ки кашаи бисмертни нестен шумо. ирӯзай пагай фардояй вақтон кати ҳами вақтон мераса. просто ку и хеле шумо ҳам зани кӯдак доре, фарзанд доре, навера авера доре, ҳар чӣ доре. яхел бикун ҳаму и муроҷиати ман ҳамводай. ҳаму виши чизда полгада фикри худтонро накунед. шумо фикр ки халқ мехеза, шумо уже халқа воздух шуда дар таву перекрыват кардесен, ҳами нафасгирӣ намондесен. халқа рӯзеш меша тоқат тоқ меша. тоқат тоқ кишид. баъд
غمی یختون نخره نویره اویره و آینده تونه و هرچی میگید سامان و پامان و فلان بهمدان وایو ایتن شما وایو جواب میتن تو این روزای پگای میری تشکر زیاد باور که استودیو قریب به کافه خدمه قریب و دینم همی داخل شدم چخیل شید که سیاز کنده شید نتونستیم گپ زدن باقی در پنوی اغلام باشه با پیش خواهش میکنم که آخر سخن میکرده دیگران هم فکر نظرشون هم میگفتن آخر سخن با پیش همه یا راه گرفتگی همون راه نگرده بین راه دا اومده ناله و نپره و نزنه هم خیلی راست هم یا راهی راست کتی رفتن گیره انشاءالله ما هم همی در برتونه توغری میشم با مقصد مون ای توچکه همی توچکه را گرفته توچکه ب تو همون توچکه ب را شما باید بره ای توچکه در توچکه ب همون را لیوی پراوی نزد هم خیلی رفتن گیره ما هم همی کتی تونیم درشی بولشی انشاءالله خدا خواه با مقصد مون میرسیم استعفا رحمانوف استعفا تشکر زیاد باقی در پناه خدا باشید پناهتون با خدا خدا نگهبان خوش مهاجرزن سلام علیکم سلام علیکم خوش این نبود است تشکر زیاد خوش مسلم سلام علیکم مسلم سلام علیکم بفرمایید خوش مسلم هم نیست قرغان تپه سلام علیکم علیکم و سلام و رحمت الله و برکاته المزبوط خیلی سیدی امروز برنامه تو درباره چیه؟ درباره مهاجرت برادر عزیز چی کار بکنیم که صف مهاجرت کم بکنیم بفرمو کار همین تو همین فقط اثر قدرت نروه هیچ کار کار نمیشه انا برای همه اثر قدرت رفتن باید اون مردم تاجیک چی کار باید بکنیم که همه آدم بروه ای خوب گرام بخیزن ای خوب گرام بخیزن خیستان در کار باید کار کردی سرجم شید ملت باید حق و حقوق خودش طلب در امریکا در فرانسه نه در تاجیکستان بله خداوند غلبه را نصیب گردونه چند چقدر خوبتر بهتره خدا نگهبانت برادری عزیزم اینجا سلام علیکم همون اکایی که دینگی یک سوال زور دادی من امروز گفتم یافتمش که 1100 سال پیش گفتی که سامانیا کیش کس و علیکم السلام و علیکم السلام گفتی که 1100 سال پیش کی حکومت سامانیان شکست داد نه؟ نه خوین کی بود گفتم خوین کی بود؟ خوین کی بود؟ اونه هوا یافتم گفتی که من نمیدونم دوزارشون برادر عزیز من خوندم همین فهمیدم که در دوره سامانیان نبیرش یا که بگیم که فرزندش خست زیدی پدرش میفهمی؟ بگیم که همون اویله جزیز میفهمی؟ نه اومدن حکومت سامانیان شکست ندادن بلکه فرزند خودش زیدی پدرش خست نه دوزار کمتر خطو کردی کمتر خطو این شما بگه کچ خیلی نه باید بود دیگه خون اوخی همون نقضش خون چی خیلی سوای شد من چی گل زنم داد اوخی
маълумот мисол бародар ана чӣ фаҳмонам маълумоте ки ҳозир ту мисол дигар хел хондӣ мумкин ман дигар хел хондам не бародари азиз лабай хоин фарзандаш буд мефаҳмӣ не хато ин хатои ман ана ҳамеша биё мардум бифаҳма ки ку ман хонагӣ ман дуруст ё хонагӣ ту мегӯй ман нодуруст буда хайна нодуруст ман қабул биё ку ту фикри назар табу фикри хондагии ман ки аз миллати бегона буд ана ҳамун гап намезанам вайша аз миллати бегона буд ҳамун одам як вай шуд чӣ хел фаҳмонам не ман намегӯям аз миллати додарҷон гӯш кун додарҷон ман гап намезанам гӯш кун ки буд аз миллати бегона буд омад ба ҳамун ба ҳамун чизи даромада ба коре карда ба ҳамун чӣ хел фаҳмонам ба ҳамун шоҳигарӣ ба ҳамун хизмати ҳамун шоҳ даромад ба ҳамун гуфтим ҳозира гуфтим гапо ки ба правительство ба ҳукуматдорӣ даромад хоин шуд ҳамин хел вай карда ҳамина як бурбу хон тамом худо нигаҳбонад иҷа бародар муҳоҷир камерата бикаш агар хоҳӣ суҳбат бикунӣ камерата бикаш хоб исоқов аюби рих бифармо исоқов аюби рих нестӣ хош мерем дигариш саид салом алейкум ва алейкум ассалом бифармо бародари азиз алло бале бифармо садои шумо ҳаст фикру назартон бояд чӣ кор бикунем ки сатҳи муҳоҷират кам бишавад хоинои давлат шумо кия хоин тавба кардам худо ин айгиҷо омадаст ҷан муҳоҷир салом алейкум бифармо ман мехоҳам дар бораи ҳамин хоин каме рӯшанӣ меандохтан ҳамин хоина мефаҳмидем ки хоин кияй алё бифармо бародари азиз муҳоҷир бифармо салом алейкум ва алейкум ассалом созин хубе накоед ташаккур ман ҳамин муҳоҷиро як чӣ гуфтанӣ будам бифармо ҳамин одамои давлати мо ҳамаш мисол ҳамин шумори одамо метарсанд одамое ки мисол рӯи камера меоянд алё мо бародарои азиз як чия бигӯм манам муҳоҷир будам 18 сол дар русия будам зулми ҳамин ҳукумата дидам ки дигар намешавад ман мефаҳмам ман биромадам ман шумо як рӯз пеш биромадам шумо оли баъди суханҳои манам мефаҳмӣ ба як рӯз мебироед шуморам ман хоҳиш мекунам ки ҳуштона дар сартон бигиред ин ҳукумат дуздай ҳаққи шумо дуздида шудааст бояд шумо давлат вақте ки як давлат мешавад бояд ҳамун бигӯем ки шаҳрвандоша ба ҷои кор ба хӯрондан ба пӯшондан ба свет ба оби гарм ба оби хунук ба ҳама чӣ таъмин бикунад ба замин мефаҳме шумо ин ҳаққа доре не ки шуморо дар гӯштон задагиям ки не шумо бояд бироед дар русия кор бикунед шумо бояд ғулом бошед не бародарои азиз шумо таваллуд шуда ғулом набудед раҳмонов омад дидай бояд мо ҳамин ҳаққа барбигардем бифармо бародар ман мисол сатҳи кам шидани муҳоҷирата дар ҳамин мебинам ки агар ҳамин муҳоҷирон мисол якта дута неми ҳамаи ҳамин ба камера бироянд ягон кур аз дасти ӯ намеояд
نه برادر عزیز کامera قطعی نبروه اوی جای کامera بروی نیست دما چهره شما و قوانین این حکومت ظالمه ما هیچی نداریم حکومت همه چیز داره حکومت میتونه که شما بدزده حکومت میتونه که شما را بکشه حکومت لبای کار کرده میتونه نسبت شما اینا من چهره آشکار برو اومدم ای دستی من چی میگه من بگم که ای دوری ایستادگیم من دعوتم انسانی قرار انسانی که چهره نیایه و کار بکنه که به چهره قطعی ما باش چهره شما لازم نیست پروسه در علاقه باش رقمای تلفنت زنگ بزنیم یک دو بار همین ببینیم همدیگری بشناسیم تمام شرط است که اینجا بروی شما با سیمای خودتون صحبت بکنی این چیز مهم نیست برادر عزیز مهم این است که باید ما سرجم شیم باید کاری بکنیم که رحمانوف با بازنشستی روی کنیم با استعفا ما همه وقت طرف حقیم تشکر زیاد برادر عزیز مالش خدا نگهبان خدا نگهبانت برادر عزیز خدا نگهبان برادران عزیز کسانی که در استودیو هسته خواهش میکنم که نامتون وقتی که گرفتن شمال واره مثال بدروی مالی بعد وقتی که شما نامتون میگیرم نمیدروی بعد میبرارم تون و همین خاطر باید کار بکنه که وقتی که نامتون گرفتن 3 دقیقه باید جواب بدین یا نام بمونه که سبک باشه خواهش میکنم دراز ننویسه جای نمیبروی وای همه وای نمای کرات که بنویسه انشاءالله که قبول میکنیم صحبت میکنیم پسان برادران عزیز ما را 1200 نفر تماشا داره خواهش میکنم که نیم تون بمونه لایک نیم تون نمین 1200 نفره 600 لایک نداریم ما 400 لایک داریم خواهش میکنم که برادران عزیز بمونه لایکاتون پدیلید بکنین و دوستاتون نوارها روی بکنین بگم که سیلکه گذاشتگی در هم در اپیسانیه هم در کامنت میتونه که با استودیو وارد چه فکر نظرهای خودتون بگید امروز موضوع همین است که ما مردم تاجیک باید چیکار بکنیم که سطح مهاجرت کم بشوه چی کارها را پیشگیری بکنیم که چی کارها را چی کارخانه بسازیم چی نمیدونم چی پیشنهاد داره شما که ما مردم تاجیک باید چیکار بکنیم که مهاجرت ما روز به روز افزایش یافته شده مردم مونده ترک تاجیکستان دارن که امروزه حکومت تاجیکستان معرفی به بهشت روی زمین داره کدام مسلمان ای بهشت میگریزه راست یک بار بسته لگیچ نگفتی همون روسا که فکر بکنه که کدام انسان ای بهشت میخواه بگریزه متاسفانه امروز تاجیک ها میمونن روسیه میروند که روسیه که در اونجا جنگ های واقعا میخپن جنگ روی میکنن اوکراینا یا که یه دولت دیگه میگیرن روی میکنن با همین خاطر خواهش میکنم برادرای عزیز که بیای فکر نظرهاتون بگه پیشنهاد بتین بمونین لایکاتون پدیلید بکنین دستگیری بکنین در برنامه ها خواهش میکنم که مردمای کسانی هستن در اروپا بیای برادرای عزیز بیای فکر نظرهاتون بگه بیای در برنامه های مخالفین اشتراک بکنه من اگر بینم کدام روزه که همین میدان خالی های من میبرم فکر نظر ما میگم من راستش هر روز دوشنبه پنجشنبه ماندگیم برنامه ها نه که اگر دیگر روزها هم خالی باشه من میخوام که برام با مردم صحبت بکنم فکر نظری مردم ها بگیرم خوش مهاجرزن سلام علیکم خوش سلام علیکم بفرمایید خوشی اپام یا که اینترنتش سسته یا که خیلی که باشید که میپرتویم خواهش میکنم که برادر عزیز وارد چه با لینک با سیلکه وارد بشین بیاین فکر نظرهاتون بگین خوش چی گفتنیم ما انشاءالله در حکومت آینده من گفته هستم که 50% مهاجرتی که خیلی که آمارهایی که امروز رحمانوف میتیه من با آمارهای رحمانوف گفته شدم که
اگر 600,000 مهاجر باشه من در 4 سال 300,000 جای کاری تأسیس میتیم در تاجیکستان که مردم در تاجیکستان کار کنند. صلح. سلام علیکم برادر عزیز، هم کامیرات هم میکشی یا که همین صحبت میکنی؟ برادر عزیز من خواهش میکنم که به چهره برای این صحبت بکنیم برای امنیت خودتون. کامیرات بکش برادر عزیز، پسان وارد استودیو میکنم صحبت میکنی. کامیرات بکش. بعد یک دو نفر دیگه هست برادر عزیز، شما اینا به مثل اصلاح به مثل وطندار شما اجازه دادگی نیست برادر عزیز. من نمیتونم شما را در استودیو قبول کنم. خوش صلح. سلام علیکم. کامیرات بکش. با چت هفته نمیشید. کامیرات بکش. پسان قبولت میکنم صحبت میکنی برادر عزیز. این صورت کامیرات هم میجقی کامیرات میمره. یا که در بالای میکروفونت میجقی میکروفونت میمره. این همین خیلی. خوش. سلام علیکم. صلح. برادر عزیز. خوش بیام. خواهش میکنم که نخیلش کنیم خوبتر میشه. که من نمیخوام برادر عزیز که چهره های شما نمایان بشوند. چیزی من برای خودم دوست میدارم، برای شما هم چیز دوست میدارم برادر عزیز. امنیت شما هم مهمه برای من. من نمیخوام که شما در قبقان رحمانوف بغلطی. من نمیخوام که رحمانوف شما را برای زندان بکنه. من نمیخوام که شما را فضاتون را تنگ بکنه رحمانوف. و همین خاطر همین خیلی پراست گپ بزنی. میتونه که در استودیو وارد چین فکر نظرهاتون بگین. من درباره مهاجرت گفتم که خیلی که رحمانوف میگه که 600,000 مهاجره، من 300,000 جای کاری تأسیس میتیم در تاجیکستان. و همین خاطر برادرایی که مهاجر هسته دستگیری بکنه. ما شما را پولتان نمیگیم، ما شما را نمیدونم مالی نمیگیم که کمک بکنه. تنها برادرای عزیز همون لایک پادپیسکا را بمونه. معروف برادر عزیز همون کامیرات میکشتی، پسان واردت میکردن صحبت میکردی. خوش معروف. سلام علیکم. سلام علیکم. و علیکم السلام. خودت 300,000 آدم در کجا جای کار کرده میتونی؟ در تاجیکستان. ای کجا میکنی؟ ای چی حسابی چی؟ بودجه دولت. بودجه دولت در خونه و چای تای؟ تو همجا میتونی که بیوه گپ زنی به خیلی که من ترم جازی اوچه تایگون چی گفتم؟ نه وابشه خیلی در خونه و تای؟ من ترم با زبان تاجیکی گفتم که بودجه دولت امروزه در خونه اوچه تای؟ در خونه پدر میلاد. من هم خونه پدر میلاد ما میگیریم میریم ساز میکنیم. ترا ما هیچ تا نفهمیدم. یادم کن تا ایستومتی یادم ایستومتی. تو کیت زمین من طرفدار رحمانوفی. بله. کامیرا تگیرون که کامیرا تگیرون که گفتم با افشه برمت برفت. خوش برادر صبوری. سلام علیکم. السلام علیکم و رحمت الله و برکاته. خواسته برادر. و علیکم السلام. تشکر. امیدوارم خوب است برادر جان. تشکر. موضوع درباره چه برادری عزیز؟ چی کار باید بکنیم که سطح مهاجرت کم بشه در تاجیکستان؟ سطح مهاجرت کم شد. بهترین موضوع است. نگاه که برادر عزیز، من یک چیز میخوام برسانم. مهاجرت بود، هست و میماند در همه دورها. اما مهاجرت فرقیت دارد. امروز با مهاجرت فرقیت دارد و مثلا هر یک شهروندی که وقتی خارج از کشور میشود از نگاه بنده
باید تحت نظارت مثلا حکومت خودش باشد که مثلا وقتی حق و حقوقش پایمال می شود نه وابسته در کدام دولت جایگیر هست اون شهروند باید حمایت کرده شود. همون مهاجرتی که الان در داخل مردم تاجیک دارن، این مهاجرت خیلی مهاجرتی بد است. تنها در داخل تاجیکستان مهاجرت یعنی نه وابسته از مردم عادی دارد هجرت میکند. ما نقبه های علمی ما هم داریم هجرت میکنند و مثلا انژینر، دکتر، مهندس، این شخصیت ها دارن هجرت میکنند به کشورهای گوناگون، از آن جمله بیشترش به روسیه بعد و اروپا و این منطقه ها. نقبه های ملت دارد فرار میشود. این خیلی مشکل است. خیلی برای یک ملت من فکر میکنم که ضربه های خیلی شدید میتواند زده باشد. اگر که ما مثلا برای مهندسان، دکتران با این گونه شخصیت ها امکانیت هایی که برایشان فراوان کرده بتوانیم، از جهتی که اونها خودشان دوست دارن با یک مزد مهنت بهترین قدر عزت در جامعه، من فکر نکنم که این گونه شخصیت ها هجرت میکنن. پیشنهاد من این است که اگر رفت و تاجیکستان حکومتش عوض شد، چیکار باید مثلا دولتی تازه تأسیس کند؟ اولین وظیفهش آنی است که مثلا هر یک شهروندی که حرکت میکند و سفر میکند به یک کشوری که میخواد برود، باید مخصوص از جانب اون جوان اولین درجه زبان اون انسان، زبان اون کشور رو بیاموزد. یعنی المنتال، یعنی در حدود حقوقهای خودش بتواند حق زده بتواند. این یک و دومینش هنر داشته باشه. پس در این حالت ما میتوانیم این جوان راهنماییش کنیم برای کدام کشوری که دوست دارد. اما حاضرایی که حکومت رحمانov درها را کاملا باز کرده، بسیاری جوان تاجیک دارد از کشور میبراید، فعالیت کاری بیشتر در داخل روسیه میکند، این گونه مهاجرت رو من نمیپذیرم. شخصا من نمیپذیرم و دوست ندارم. بله برادر عزیز، تشکر زیاد. همینجا یک مادر است، خیلی اشید راستش انتظاره، میخوایم که قبولش کنیم، پس هم صحبت میکنیم خدمت. باشد، مشکل نداره. سلام علیکم مادر، بفرمایید. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. سیازین بچه جان کنجین سلامتی خوبه؟ تشکر زیاد، بفرمایید. برای کارتون کم تر دیرتر در اومدم، موضوعتون نمیدونم در برای موضوع بزنم یا در برای داغای دل خودم. اپا در چیزی میخواهی صحبت بکنیم. امروز ما میخواستیم که یادی مردم بگیریم که ما مردم تاجیک باید چی کار بکنیم که سطح مهاجرت کم بکنیم. این همین چیز به نامی برنامه. ما میخوایم که همین امام تپک استعفا کرد، چون که مرده ما سوید نداره. من در غریبی و همسایه من مرده است، انسانی خوب است. در وقتی به سویتی دکتر آمده یاری تجلی یاردم داده نتونست، ملا آوردن ملا دیده نتونست، تو سوید تو شم ایسوس کردن که جانش برومد. خیلی به هر حال همسایه بود. ما شنیدیم چقدر فکری ویره کردیم که چی شد که در تاریکی سوید نمیتیم. ما 3-4 گیس داریم که سوید نبینیم، پس با کی بعد به سوید میرسیده باشیم؟ استعفا رحمانov. تشکر زیاد. تشکر. استعفا رحمانov میگه ای سپاس مردم ترا چه استعفا میگن. برادر صبوری میتونی که یگان چی بگویی؟ ما راستش کمی یک کس نوشته بوده و من جواب بتیم. باشد. بابت مسائلی که خانم محترم صحبت کرد،
که برق نیست این چیزا، ولی در داخل تاجیکستان ما خودمون تولیدگری برقیم. ما خودمون در اسیای مرکزی از اینکه تولیدگری برق هستیم که خود کشور خودمون در برق نداریم، این یک مثلا خنده آور است از نگاهی، اگر از تمام نگاه نظر کنیم. اما متاسفانه حکومت رحمانوف جامعه را تا این درجه را ترسانده است که مال دولت این مال مردم هست که برای مردم باید استفادهش کرده شود، اما این چیزا که مردم که بیان کرده نمیتونن برسانند. پس جناب رحمانوف از این فرصت استفاده میبرد. باید حتمی است که مثلا چی میکنم، من چی میخوام بگم برای مردم، اگر که به هر منم وزنم شاید داشته باشد، وزنم نداشته باشد، اما اگر هر کدام ما هر یک شخصیت ما در کوچه های چه شهر دوشنبه هست، چه در کوچه های منطقه شتلان هست، چه در بدخشان هست، در خوجند هست، اگر ما هر کدام ما در میدان ها برآمده تنها اعتراض نباید کنیم، اعتراض باید کنیم اما اعتراض نکنیم. تنها برای میگیم که خانه برق نداریم، نمیخوایم وارد سرد بشیم، تو بیرون نیستیم، بیرون گرم از خانه هست. من فکر کنم که خود حکومت رحمانوف یک چاره‌جویی خواهد دید. اما متاسفانه این چیز خوبی است، اما این پیشنهاد من است. اگر هر کدام ما دست به این عمل بزنیم، الکی یک ایواز شوی شاید باشه. بله برادر عزیز، تشکر زیاد. راستیش برادران عزیز، خواهش میکنم ما را 1100 نفر تماشا داره. متاسفانه لایکاتون کم بمونه. برادران عزیز لایکاتون در صفحه ما هم ابونه شوه، دستگیری بکنه. برادران عزیز دستگیری شما پیشروی ما یوتیوب یگان سوم کار نمیکنیم، ما بلاگر نیستیم برادران عزیز. ما در میدان سیاست ولی نو اومدگی ما چند که بیننده ها زیاد شوه با ما فکرها با برنامه ها هم جدیدتر میشوند. به همین خاطر برادران عزیز دستگیری بکنه. یک بگیم که ایوبه که کلقاقای 30,000 31,000 پدپیشک داره، ما امروز 4,000 تنها کردیم. برادران عزیز نخوام همین قدر بکنه. خواهش میکنم که دستگیری بکنین، بمونین لایکات قدم تازه اومدگی آبونه شوید در سایتمون. بفرما برادر. یک شعر زیبایی هست که این شعر بگم خودم رو تسلی میدم، خوشم میآید از این شعر. میگه که شاعر میگه که خداوند بر آن ملت سروری داد که تقدیرش به دست خویش بنوشت. بر آن ملت سر و کاری ندارد که دهقانش برای دیگران کشت. بله. من امیدوار هستم که دهقانهای ما خداوند سروری برای ما دادگی هست که ما باید حاکمیت جناب امروزه رحمانوف بگیم که بس دیگر ظلم و ستمی که به ملت خود میکنه، مثلا مشکلات های گوناگون در داخل تاجیکستان هست، از آن جمله مشکلات اقتصادی است که جوانهای محترم ما که فیگورهای خیلی بزرگ دارن خارج از کشور میروند، با این جوانهای ما دیگر کشورها فعالیت کاری میکنن، اما ما خودمون با اینها نمیتونیم کار کنیم چون که اون امکانیت رو در داخل تاجیکستان فراوان نکردن با این جوانها که اینا فرار میکنن میروند. اما امیدوار هستم باوری کامل دارم که نه همیشه باران میبارد، نه همیشه سردی میشود برای ملت. حتما یک روز خشکی، گرمی، آزادی برای ملت خواهد رسید. این آرزوی دیرینه بنده هست. من فکر میکنم که امیدوارم که این روزها میرسد. بله، اینجا یک تا ایوبک هستی برادر عزیز، شما اجازه دادگی نیسته، من نمیتونم شما را قبول کرده در استودیو. شما میتونه که یا که اجازه بتین یا که سر بدروین وارد بشین که نمیتونم. من حیران میشم ده برادر عزیز. همین چیزا من همین اولی که همین افیر کرده هستم همین چیزا میگم
خواهش میکنم که همون اجازت بتین، یک بار اجازت که دادگی باشین همون گوگل خرومتون دیگه در همه برنامه به مشکلی میای میدروی. من نمیدونم شما هر روز یک اکانتی اوی میکنه یا که چی در دوره که میای مثال نمیتونه اجازه دادگی نیستی، مثال من قبولتون کرده نمیتونم کاری بکنه که اگر زنگ باشد قبول که بذار گوش کنیم نظرت شخصیت. اگر سوال داشته باشد با بنده صحبت میکنیم. بله نه اینجا 2 نفر بودن برو واردم شو برای که همین خمیگم شو که بروی نمیبروین بروین ای سرکت بدروی اصلا فکر نظرات اونا بگی. برادرای عزیز 1100 1200 نفر تماشا داره، خواهش میکنم که بمونین لایکاتونا. کسانی که تازه در اومده ابونه شه در صفحه ما در زیر کامنت همین سیلکه گذاشتگی شما میتونه که بر استودیو وارد شه فکر نظرهاتونا بگی. امروز برنامه درباره مهاجرت ای میخواهم که فکر نظر مردم بگیرم، پیشنهادهای مردم که ما مردم تاجیک باید چیکار بکنیم که سطح مهاجرت کم بکنیم. این مهاجرتی که امروز تاجیکا دارن در یگان روی دنیا نیست. خوش سلمان برادر عزیز اکو بکش کامیرات. خوش سلام علیکم. و علیکم السلام بفرمو برادر عزیز. برادر عزیز. محمود تا خوبه سلامتی ها. تشکر. کمی اکجام رنگ محمد اقبال همی رحمون که یگان چیز بگو 10 تا لایک میمونم. خکنیم رنگ محمد اقبال همی رحمون که یگان چیز بگو 10 تا لایک میمونم. ای برادر عزیز من تحقیر دشنام ایتری خواهش ندارم. من برای او کزیق نمیکنم او را همی یگان چیز بگوی که هم کزیق که تماشا کنه همی در کوچه اگر یگان دوران همی رحمون که یگان چیز بگم سون شونیتیم. نگاه که برادر عزیز این نگاه بنده هست. همه 5 تا انگشت یکی نیست از هر یک شخصیت سیاست خودش دارد و طبق فهمایش خودش دارد حرکت میکنه. رحمان مثلا من من سیاست من این است که من هیچگاه رقیب سیاسی خودم را ضعیف نمیشمارم. اگر من اون را ضعیف میشمردم، اگر رقیب سیاسی خود را ضعیف میشماریدم حتما میرفتم از گوشش میگفتم بیرون میکردم. اما لیکن من یک شخصیتی هست که ظلم بر پیر جوان دارد میکنم. اما من خدمت فضلیت من مثلا از نگاه خودم صحبت میکنم. من خدمت فضلیت نمیکنم که رقیب سیاسی خود را هر چی یک تند و زشت بگم. من میدانم اون آدمی هست که از نگاه من بنده خود ظلم به مردم تاجیک کرده شده است. اما من در پای خود استوار میستم. انشاءالله خدا خواهد با کمک ملت شرفمند تاجیک حرکت میکنیم. جناب رحمان فضلیان و بازنشسته دارم. بله بیام که توفت جنوبش نگو آخیرم یکم چی دیگه است بگو همی خرم میکنم امور همی گپی خوب نمیفهمم وای. باشه جناب خوبش بگم در خوبش بگم در خوب تحقیر میشه، خرش بگم در خوب در خر تحقیر میشه. یکم چیش بگم امور همی چاپیکا کونشان سوخته کنم. برادر عزیز سلمان تشکر زیاد. اینجا چارکوه برادر عزیز میکشی کامیرات اچخیلای یا که همیقه صحبت میکنی یکم بدروی فکر نظراتون بگه که بعد مخالف باشه بعد میگیم تو که کامیراتون گیران کنی. حتی یکی اگران مهاجر کمبغل باشه بعد با هم بیای چهرت نمایان کنی که رحمان بعد با پیچونا ببره محکمت کنه با در گناه تو زامین میشیم. به همین خاطر چارکوهی بفرما برادر عزیز. سلام علیکم. سلام علیکم. چارکوهی بفرما.
چهارکوهی میفرمایی یا که چخیله؟ من حیران میشم به خدا. خوش نبودی یه قوم پایون ده بست بعد شاید که ساز میشه. خوش برادرها بسیاری با درباره خودت کامنت می نویسند. رحمانова اجازه دادگی نیستی. رخشانه اجازه دادگی نیستی، نمیتونی وارد استودیو شده. من خواهش میکنم که همون اجازه بدیم پس اون وارد بشین. رخشانه رحمانова اومده اجازه دادگی نیست. اجازه بدین ما هم اردو داریم که قطعی شما یک هم صحبت بشین. فکر نظرهامون هم میخوایم در روتون بگیم برای که امروز ما همه میتونیم گپ زده. شما نمیایید در میدانای ما. با خدا نگاه کده برادر صبوری همین یک چیز احتیاط بده. ما همین میدان ها ساختیم، این کارا باید حکومت میکرد. ما همین داریم که شما بیایید در میدان های ما فکر نظرهاتون رو بگی. اصل اینو باید میدان میساختن، مردم مخالف و مبارز وطن دوست و بی وطن در تاجیکستان باید جلب میکردن به سیاست. یکی متاسفانه نکردن. ما امروز این پرتلا رو میکشاییم، میخوایم که مردم بیاین صحبت بکنن، فکر نظرهاشو بگن. با همین هم ناز نغمه مردم با زیادتره. به خدا نگاه کن مردم برادر عزیز، این یک نیروی هست که مثلا نمیتوانیم که همه مردم رو با فکر خودمان راضی کنیم. این یک مردم یک چیزی هست که هر نفری هر یک مسئولیتی دارد. مسئولیت من مثلا در این پخش زنده اشتراک کردن با چهره آشکار و مسئولیت مردم چیست؟ عادی ترین چیز مثلا میتواند لایک بذارد، میتواند کامنت درست بذارد. اگر دلخواه میخواد از واقع از صدق دل صحبت کنه میتواند صحبت کنه. من فکر میکنم که امروز نمیخوام حرف سخت بزنم. مردم ما چهارکوهی صداتون خوبه؟ بله. یک نفر همینجا اومده قبولش کنیم بود چی میگه بعد پس ما خودمون صحبت کردن میگیریم. یا برادر سلام علیکم. و علیکم السلام. همه کسان نازدین برادر. تشکر. موضوع روزه چیه برادر؟ موضوع همین است که چی کار باید ما بکنیم مردم تاجیکی سطح مهاجرت کم بکنیم. یکمش من پرولا بگم همین لعنت کرده الله خداوند تیسرک ای همین سری منصب بروا این مملی را در نظر دارم. انا چیکار کنیم اخی دیگه یگون راه نداریم. ما مردم این کلکدو همه مردم مسلمان در این دولت کفر آورده ما رو به سوی دوزخ روانه کرده ایستاده است. ما در این روسیه در این شهر مسافرت خودمون رو در یک داخل دوزخ حس میکنیم. برادر جان هیچگاه ناامید نشو. یک چی داری امیدوارم نماز میکنی. در هر نمازت الله از الله بپرس که فکر مردم باز کنه. این وظیفه مبارزه هست در هر نمازت. انشالله در دعایم برادر. انشاءالله فکر مردم باز شد این قرفامش کنه. ما میریم انشاءالله ما میریم. هر نفر هر گناه مبارزه میبرد. هر نفر هر یک گناه مبارزه. یک نفر با صداش، یک نفر با پخش زنده، یک نفر دیگر با دهاش، یک نفر دیگر با طرفداریش. هر گناه است. اگر ما هر کدام طبق وظیفه خودمان حرکت کنیم امیدوارم هستم که سالهای نزدیک شاید
به هوس آرزوهامون برسیم. آمین. آمین. 100%. برادر با هم یه چیز دیگر گفتنیم که همین ایوب یک چند مینوت پیش دیده بودم در یوتیوب که همین رستم امامعلی را حقارت داره. ایوبی کلا شوی کارش همین بود که یکم برآمد زدی اونا گپ زد و قپیدن بردن نصیحتش کردن و امروز خیسه بازیدی مخالفین گپ میزنه. اگه نه او بچه توپوی بد نیست به او درجه که امروز مردم قبولش داره. اینو قبل سواد او قد توپوی نیست. ایوب هم بچه که ساز اینه که قپیدگی بردگی فهموندگیشن دیگه بیچاره. اگر همین ایوب بیار همین پاش در اروپا برسه، اگر هوا مبارزی سخت نشوه کو من چیزی میگه بگی او انسان پروسه دستش بستگیه. فهمیدی؟ نگاه که برای بم بستگیش همین خودی همین خیلی میگه. نگاه که برادر عزیز همه ایوب میگه من تماشا کردگی هستم. بخشدش همون سخنرانیش عصبانی بودنش الکی آگاه کننده زیر کنترل میگه. بله بله راست. یعنی وقتی که از صدای انسانیت صحبت میکند بدان که حتما زیر کنترل یک عده شخصیت هایی هست. پس برای جان نجات خودش میکند. اونو باید ما با این گونه نظر کنیم که درد را میفهمم برادر. مهم یک تلاش کن اگر در همین شما را هم مثل ایوب برن همین خیلی کنن شما را هم همین خیلی میکنین شما آینده ده هیچگاه هم میگیرم که متاسفانه هیچگاه نمی برام زیدی مخالفین خیلی ویدیو نمی من که یه ویدیو بکنم نه که ویدیویی که خیرنگ ایوب ساعتاش میبره در یوتیوب بشینه من یوریستی به پلم من میخوام یک کار بکنم وقتی بعد یک کار بکنم که ساعتی مهاجرت کم بشه و یک کار بکنم که رحمانوف اومد روسیه اومد باید پتن ارزان میکرد یا که در تماشن سیوز بگیم چی میگن باید در همونجا مدر اومد دوای کارا را رحمانوف نمیکنه و بعد حاجی اگر ما رحمانوف اگران چی بگیم اوه شما خوینه. من میخوام در باره همون خوین کم صحبت میکرد که خوین کدوم شخصیت ها میشوند کدوم گونه انسان ها خوین میشوند. من که تاجیکستان در خطای نفروختم، من که بودجه تاجیکستان ندزدیدم، من تنها حق خودم طلب کردم. امروز مرا اکستریمیست یا که چیزی میگن من والله قسم خدمت کردگی نیست. من یراق استفاده برده نمیتونم. این بدبختا بیسوادن، اینا واقعا بیسوادن. یک کمی میبروین چیزی که بخواهن همون گپ میگن نسبت یک آدم. شما بسی درباره یک انسان معلومات بگیره که او انسان خدمت کردگی او آدم در گیجا تحصیل کرده در گیجا خونده درباره انسان شما یک معلومات بگیره پسون یگان دیلش بکنی. آدما گناه ندارن. من میدونم که واقعا انسان های بیگناه امروز در زندانن. من میخوام که رحمانوف من طلب دارم که رحمانوف آزاد چون بکنم. یکم طلب میکردم نه که امروز هدفم با زیادتره. من میخوام که مردم به خودم جلب بکنم برم تاجیکستان بگم که رحمانوف مردم داره امروز همه منم میخواه که من رئیس جمهور باشم. اگر تو دموکراتی اگر تو نمیدونم چه خیلی که امروز میبروی در همه جای لاف دموکراتی میزنی یا یک طرف من دولت پیش برم. همین خاطر برادر عزیز دستگیری شما پیشروی ما بیا. برادر شما در موفقیت. تشکر برادر عزیز. در استودیو راستش آدم زیاده. منم امروز میخواستم که 2 ساعت بکنم برنامه خداحافظی کنم. ما گلت تقریبا نیم ساعت دیگه همینجاییم پسون خداحافظی میکنیم. و بچه شفته نمیشیدی ایوب اومده که ایوب همینجا باشه بیاید همینجا من استودیو پال خالی میکنم بیا همینجا من خیطیه چخ کنم درباره خوین بدن کمتر اینا بیا درباره رستم امامعلی نه درباره من بگو که تو چینون داره درباره خوینا بیا گپ زن. خوش اینجا میریم موحد. سلام علیکم. خوش موحد نیست. UFC. سلام علیکم.
Assalomu alaykum va rahmatullohi va barakatuh. Va alaykum assalom va rahmatulloh. Umedorum sihat salomat hasti barodar Almas. Tashakkur. Vay barodari ki nomsha namedonam. Umedorum sihat salomat hasti hamma kasa. ولی من نصیب کرده باشه همه ای سپاس دیگه کار منو که نمای همون انسان ها برویا در برنامه آینده انشالله می نویسیم میشم همش میشم مایده ماشاءالله پیشروی میشم مایده موضوع چیه برادر جون؟ موضوع همین است که برادر عزیز باید چیکار کنیم که سطح مهاجرت کم بکنیم. این همینه. وطن بریم باید وطن بریم رحمانوف سرنگون کنیم بریم وطن آباد کنیم تمام یگانه راه همه هر انسان باید در وطن خودش کار کنه هر انسان باید در وطن خودش یعنی کلازاردو میگن زچن وی نیربای تحت اوسیبیا یا نمیدونن که ما دجال داریم یا نمیدونن که ما ساوزی بدستو داریم یا نمیدونن خیلی چیزورا کلازاردو یا حیرانم میگن چیش مو طلپا میین میگه داوجه اون کس مونده میگه در وطنتون میخنده والله قسم این ملتی ما نمیفهمه اون رحمانوف زدگی ملته رحمانوف اویله شای دختر شای بویفرندوی دختر شای تمام اینترست هیچ که نیست رحمانوف ده با همه دی رحمانوف نشین آبادی چوپروس یه ایوبی بطولکه میگه پیشروی ای 4 تا دون پیشروی اینه ویدیو میکنیم نشون میتیم ویدیو نه که ما همون شهروند تاجیکستان ما چی همون انطالیه را زندگی میکنیم میگه همون آفریقا را زندگی میکنیم ما جگر دیشنبه مو ایوب کم کدام عدیل فرمادگی باشه ما صغیرهای دیشنبه ما میدونیم ای تولد چیدگی رحمانوف چیکلی که به سر قدرت اومد چی وضعیت داشتید چی خیلی شید همش چشم منقدی دیدگی ما خیلی ما را فریب میکنه که پیشروی های 24 ساعت سیوی زین وطن قطی همه گرزه زنکوی بیوا گرفته چند دختراشون گرفته خونه همه فروش میگه میره مسکوه میگه پیشروی میگه بطولکه حرام یگانه رو وطن رفتن نکره وطن آباد کردن نکره دیگه یگام خیلی راه نیسته یگام خیلی وخید نیسته یگام خیلی پلاژین وخید برامدن نیسته وپشه پرمای وطن رفته سرجم شده رحمانوف در کونش بشته زده سر کردن نکره یک مسلمان هم موندن در نکره تا به وطن سایبانی کنه و صاحبی کنه این روز پره خیطای ای پره میگیره ای پره ازبکستان ای پره قرقیزستان ای پره افغانستان بزنه میگیره دیگه تمام به وطن میمونیم میگردی بعد اگه بعد بگرد با سرسان شده بگرد با اوریجینال مهاجر میشیم بعد اوریجینال نمیشیم اوریجینال نی غلام میشیم بعد بله تشکر زیاد برادر عزیز باقی دفعه الله من رحمانوف استعفا خوتیک الله گوری مریم درگیره شاروخ ساوزی بده است الله گوری همه درگیره الهی السلام علیکم و رحمت الله و برکاته السلام من خواستم همینجا یک چیز یادداشت کنم برادر عزیز یک شخصیت بود در زمانی که ما در زلا اشتراک میکردیم یک جوان بود با اسم آیت الله یک الان اسمش آیت الله ها اما با تخلص فراری وارد میشه اعضای حرکت آفرین بله حرکت برنامه در اومده بود بله حرکت سیاسی اعضای حرکت سیاسی گروه 24 در شهر در روسیه بود خیلی اونش دیگر حوالش وقت با چشم افتاده است اون شخصیت باور نمیکنین از جهت دینی مذهبی اطلاعات خوبی دارد اما زمانی بود که تا نیژن بلیایی خود خانواده جناب رحمان صحبت میکرد تا نیژن بلیار شد باور کرد در منبر میبرآمد اینقدر میجنگید بعد اونم صداش هم چه عرق خوب بود یک صدای خوبی دارد اما شکلش خیلی بده شکلش هم قدر بده یکی هم قدر کله دارد یا 50 کیلو کله وزن دارد الله خیلی الله دادگیشه بیزار چیزی هست من میگم که به خدا دادگان چی نکسی سیزا مکن چه که اونا را خدا داده هست هم قدر کله داشت الله سمتش ایوت شد یعنی مثل همه ایوبی که الان میگه اینا مثل همونا هستن دیگه من واقعا اما ایوب شا خوب نمیشناسم چرا دورا بگم اما آیت الله گلایفه من خیلی خوب میشناسم خیلی خوب میشناسم شخصیت کاملا خوب میشناسم از اینکه
سابق بگه مبارزان قدیم بودن. یعنی برادر عزیز این راه مثل یک ایلک، این راه مثل یک ایلک. یعنی آرد وقتی که داخلی ایلک می اندازی، وقتی که تکانش میدی آردش میریزه و سبوسش میبانه، همین راه هم کشینا همون سبوسا هم دیگه. یک چیز گفتن کنید برادر عزیز، اگر بله نسبت نه مبارزه واقعا هم رنگ یک پاییزه که در راه میرود، هر یک استانوفکا میسته قرار میکنه سوار میکنه یا که یکون کسا میفروره. بله 100%. برادر صبوری در استودیو آدم زیاد هم میخوام کمی همین رحمان و اومده همون چینم داره رخشانه رحمان و قبولش کنیم که فکر نظر برادران عزیز 1400 نفر ما را تماشا داره. خواهش میکنم ابونه شوه، دستگیری بکنه، بمونین همون لایکاتونه میریم. خوش رحمان و میکروفون تا گیران که بفرمو. سلام علیکم. رحمان و گپ میزنی یا که نه؟ نه پروسا میان گپ همه برند فهمیدی اینه رحمان و می نویسن. خیلی انسان ها پرمای من خیلی انسان ها بلاک میکنم وقتی میگن تو که خواهش میکنم صحبت بکنه. وقتی صحبت میکنه بلاک میشه. بلاک همه جقیقو میره تمام. خوش ابو باندی شما اجازه دادگی نیسته، نمیتونم من شما را قبول کرده. خوش تمام. 1400 نفر داره ما را تماشا میکنه. ما را یک 20 دقیقه دیگه در برنامه ایم. پس اون خداحافظی. برادرای عزیز کسانی که میخواه فکر نظرهاتونه بگین یا که پیشنهاد داره به ما میتونه که در زیر کامنت سیلکه گذاشتگی میتونه که بر استودیو واری چه فکر نظرهاتونه بگین. ما را تا 1400 نفر تماشا داره. خواهش میکنم برادرای عزیز ابونه شوه به ما، لایکاتونه بمونه. خوش ابو باندید اجازت بده پسان داخل بشه. برادر عزیز ده 3 بار شد میدروی من نمیتونم شما را قبول کرده. خوش باور که در کامنت ها یک گپای می نویسن که خونده شون قینه باور میکنی یا نمود شما ایگیجام یا این منطقه را این گپا را. خواهش میکنیم برادرای عزیز ابو باندی ترا من 10 بار شد میگم برادر عزیز تو نمیتونی، تو اجازت بده پسان وارد بشه. خوش اینجا محمد سلام علیکم. بعدی محمد کراسافچیک الماس با پیش. وقتی نامتون نگیشتم برادرای عزیز فکر نظراتون هم میتونه که تست بگه در استودیو، بلکه آدم زیاده میخوام که دیگرها هم قبول کنم. بفرما محمد کامera تا بکش. انا میخوای صحبت که برادر عزیز. سلام علیکم میفرمایی برادر عزیز. این خوبه خوش کراسافچیک. سلام علیکم. السلام علیکم. اکا الماس صدا هسته؟ بله سلام علیکم. زنده باشین، یه بار دیگه سلامت باشین. برادر صبوری سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام برادر عزیز. سلامتی خوانم درباره موضوع میخواستیم نظر خودمون برسونیم. یعنی اکا الماس بخشش موضوع امروزه را میتونه نبود نظر بند. برادر عزیز شکر باید بکنیم که سختی مهاجرت تاجیک هم بکنیم. مثال 2.5-3 میلیون نباشه. از نظر مهاجران نظر کنیم، از نظر تاجیکستان نظر کنیم، از نظر شخص چه نظر کنیم ما میتونیم. هر گونه که دوست می‌داری برادر عزیز. فکر نظر ریخته بگو برادر عزیز. ما اگر از نظر مهاجران نظر کنیم، ما فقط یک راه داریم پیش از سال نو هم میدونه که در شهر فدراسیون روسیه
سریدنی آزیا یکی از پرابلم بزرگترینه که از 15 دکبر уже یادم новый год сар мешава то баъди соли нава як моҳ кор намешавад тамоми муҳоҷиро ҳозир ба муҳоҷир зоранд вале бисёри мардумро депортатсия карданд мо хоҳиш дорем аз шаҳрвандони тоҷикистон махсусан аз бародарони тоҷики худ ки дигар ба ҳамаи федератсияи россия бар нагарданд ва мо шахсан орзу дорем ки дар тоҷикистон заводу фабрикаҳоро зиёд бигардонем ва бобои 71 соламона ки уже пош ба лави гур расидаеро аз вазифа сабукдӯш намоем ва шахсони одил ҳастанд ки бисёр ҷаҳондида ҳастанд кадрҳои ҷавон тайёранд ки ба сари вазифа биёянд мо мехоҳем ки дигар шахсҳоро ба қатори президентшавӣ дар кандидатҳо бубинем ва иро оё раҳмонов иҷозат медода бошад ё ки мардум ба митинг тайёр ҳастанд хеле барое ки раҳмонов иҷозат наметиҳад бародари азиз хеле бугӯ ки ман меоем раҳмонов хеле ба ақлай ба саводай раҳмонов дипломат нест раҳмонов одами қади кӯчае бели келман мегирӣ ба сарша мерай ба хубӣ нашид якм ба хубӣ мегемиш нашид дарача меои беҳтарин хулоса ака алмаз дар ҳама фикрандешаҳои шумо мо розӣ ҳастем вале мо мехоҳем ки айни замон ҳама ҷавонҳо ҳамихе мисол фикру андешаи худро битавонанд озод гап зананд ва тарс аз дили онҳо ва аз чашми онҳо алови тарс гум шавад бародари азиз ҳадафи барномаи ҳамине ки мардума фарҳанги сиёсиш боло бирава беҳтарин барои ҳамин хотир ҳамиҷа омадем ки мардум бо биёед бародари азиз ман ягон одамхир нестим не бародар сабуриам ягон одамхир нест мо ҳамин шаҳрвандои тоҷикистонем биёед бародари азиз ҳамфикр шавем биёед як коре бикунем ки ҳамамо шумо ҳам мехоҳед ки раҳмонов набоша ҳамин хел аст ака алмаз орзуи деринаи муҳоҷирон аст ки мо ҳол нигоҳ мекунем аз назари худмо мардум ҳама тоҷикистонро 26 дақиқа пас як нафар тарк карда истодааст ва агар мо эро дар муддати 1 сол ҳисоб бикунем чанд ҳамватани мо ва чанд хоҳару апаву бародару акаву калонсоло падароему модарои мо тарк мекунанд оё ин вобшета парокандашавии миллатро исбот мекунад ва агар ташаккури зиёд бародари азиз дар студио одам зиёдтар манам ростиш вақтам камая 20 дақиқаи дига мемонам пас худоҳофизӣ мекунам ака алмаз раҳмат боқӣ сарбаланд бошед салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ ака сабури аллоҳ нигоҳ تشکر برادر تشکری زیاد الماس باتش بفرما بعدی الماس ابو باندید بعد اسفره با استعفا تخمانوف فقط اجازت بده بفرما اکا الماس سلام علیکم و علیکم السلام الو بله بله برادر عزیز بفرما و علیکم السلام الو برادر خواه ویدگی جویای خوش ابو باندید سلام علیکم بفرما سلام علیکم و رحمت الله و برکاته تماشا داره به همین خاطر آوازی که در یوتیوب حاضر ما هستیم پریمو افیر حاضر رفته شده اگر کنید چند سکونده ما پیشیم شما فکر میکنه که من گپ میزنم و گپ نزده شدم فکر میکنه یا 30 سکون پس ممکن به شما را میرسه به همین خاطر ولی قبیس گوش کنه انشالله که خوب میشه بفرما ابو باندید سلام علیکم و علیکم السلام خوبین تینجا این سازه تشکر خوبه میگم هم یک کم ترگب داشتم همین صبوری میگم مردی نه که هم تاجیکی را یاد نگرفتید حتی صبوری فقط همین فقط همون زلا همون وقتی زلا همون فقط فارسی قید میکنیده بچه نگاه که برادر جان عزیز من دوست دارم که زبان فارسی خودم را کاهش بدم مهم نیست است که
زبان فارسی من زبان فارسی تاجیکی هست وقتی که مادامی که به تو خوش نمی آید پسند نیست برادر عزیز نظر شخصی بنده خودت است اما من حرکت میکنم که باش بیشتر از این فارسی من قوی تر شود مالک گوش کوتاهش بگی که صبوری همون چرا نقل نکردی رفتی چه در اروپا قبول نکردن تا گفتن کیشون حسین اشورو و یا چه کردن همین قصه را بر نقل که گوش کنیم تیموس که من این قصه چیه من نفهمیدم کی در کجا من گفتم اروپا رفتی کو اروپا رفتی عذاب کشیدی رفتی اروپا چی گفتن تا کی همون سولو سنگ شپک نه سولو سنگ شپک کی بود این سخن ها تقریبا 1 سال پیش بود 2 سال پیش بود چند سال پیش بدوزی پس داری از خودت میبافی برادر عزیز خواهش میکنم اطلاعات تا کامل کنید نه ما записод аст дар зело бача записод дар зело аст вали мегирем мепартом 100% بگیم پرتو اما امیدوارم که این حرفات کاملا یک اشتباه محض است چون که معلوم میشه که از بنده اطلاعات نداره نه محلی که در زیلا بودن مردم در محلی در زیلا بودن اروپا در نبودن همه در ترکیه بود نه حسین اشورو قطعی و عکاش و یا اونو автобусчи قطعی همش قید در همونجا بوده که خودش نغز میدونه وقتی که مردم در زیلا بود مردم یا در روسیه بود یا در ترکیه بیا التماس دور زیلا رو بیا من نگو من دور زیلا در نبودم اخی دور زیلا در کجاش بودی؟ من بگو کی در کجا بودم در کجاش بودی؟ در کدام گروه بودی؟ در کدام گروه بودم در همین نوی تاجیکستان در هم دور عمرعلی قواتف من به نام وطن دوست چون تو دوای نوی ده وقتی او عمرعلی قواتف نه او عمرعلی قواتف گذشتن شد 5 سال 10 سال شده بود این زیلا دین زیلا رو محکم کردن برادر این همین صبوری در گروزه گوش که این همین صبوری در گروزه یک لحظه قدش کرده شما دقیقه من یک از هلو خمد الو صدای من میرود این بنده خدا کاملا اشتباه وقت کردگی است چون بنده را خوب اطلاعات ندارد یا دقیقه برادر صبوری همین ابو بندی میکروفون تاوی که ابو بندی همین نام دازیلا چی بود را بیا ولی تو میگوی که از بستگوز تو میگوی که وای زیلا را گوش که بس همین یا سکون بستگ انا ولی گیلایفی گفته سگی تو من با زبان تاجیکی گفته هستم که در سوال من جواب زیل اما گیلایو نمیستم یکم نام تا بگو که نامت در زیلا چی بود بعد گپ میزنی من تو با چهره دعوت ندارم من تو میگم که نامت در زیلا چی بود من تک تک انسان ها را همون شب و روزی که در زیلا بود همش میشناختم بیا نام چی بود گیلایو گفتم که بعد که تاجیکستان رفت تاجیکستان گپ میزد چه تو میگی که در زیلا گپ نمیزد گیلایو بعد تاجیکستان رفتنش گپ میزد صبوری 100% میدونه صبوری 100% میدونه مرا نقص شینوخ صبوری بعد شد چرا دروغ میگی چرا دروغ میگی صبوری والله زیوازشکا گفته دویده میگشتی مرا روز کردن روی که گفته با چی نمیشونستی توزی والله قسم در کجا بودی در کدام کانال بودی در کانالی در 3 کانال محکم میکردن ایروی پرگویی تا یک لحظه نگاه که ارمز وقتی که دوستان دیرین وارد میشد انسان تبسم میکند چون که یاد اون حرفای قدیم میفته این خیلی برابر عزیز یاشی نقطه کرد صبوری یک لحظه برادر یک لحظه اجازه شناخته دیونه نه تو نام تا میتونی بگوی که تو در زیلا کی بودی بیا باشه برادر وقت داره میگیرد من امیدوارم که وقت شرم کرد برفت همونجا وعتری بعد کردیم مردم نو پای داشتید ما بیننده همون نه
چون که برادر الماس من اطمینان کنم من از یک چیز خوشم میآید که از من این شخصیت ها اون گونه اطلاعات ندارم با این قدر شکلی آشکار من با کجا رفتم آخران مرتبه مکه بودم و در کجا بودم خوشم میاد از این چیزی که واقعا این شخصیت ها دنبالی من میگردن و اطلاعات جمع میکنن خدا که انسانیت حتما یک چیزی دارد این مهم است. بله خجا الماس سلام علیکم الماس بفرمو. سلام علیکم اکا. و علیکم السلام. اکا الماس فضل خوبی؟ تشکر برادر عزیز. فکر نظر تو درباره چیکار باید کنیم که سطح مهاجرت کم بشه؟ فکر نظری انسان ها میخوام بگیرم. بفرمایید. فکری ما درباره مهاجرت اکا چرا جدا داریم؟ چند قم مهاجر میشیم همجا میگردیم در این دوره همین چی مردم؟ همین سوال من میخوام بفهمم که تا که ما مهاجر میشیم ما حق زندگی خوب داریم. ما 100 میلیون نیستیم، ما 500 میلیون نیستیم، ما 10 میلیونیم. بچه بچگوری مکهی سیرتون میکنم بیایه دستگیری بکنین. بچه ما زیاد نیستیم، این تاجیکستان اشیاء خام داره اینا میفروشی رنگی دوبای زندگی میکنیم. تنها امروز دارن میدزدن پروسه ای چیزها را. شما چیزا درست بفهمید مردم. نخو شما غلام باشه، نخو شما پاستیانی بیاید در روسیه و در ترکیه در قزاقستان یا که در اروپا بیاید در کار بکنی. شما لایق زندگی خوب داره، بیاید دستگیری کنی. میخوای زندگی خوب بیاید دستگیری کنی، نمیخوای همون رحمان و قطی تو توکل تو بخدا. بفرما برادر. اکا الماس ما اکا در همین مسکو دو تا خانه دارم، ماشین در تای پام، جای کارم 100%. نه که مرا هم بوی وطنم کو اقل بوی وطنم بس من میبرم برای وطن میبرم برای همون ما چی رجده داریم اکا که میرسه همون ساعتش همون مینوتش که میرسه. نگاه برادر جانی عزیز، نگران نباش حتما پایانش بسیار سفید است. بله ما باید یک کمی مردم تبلیغ کنیم مسائل وضعیت داخلی تاجیکستان آگاهتر بازم بهتر باشن. انشاءالله ساعتش خودش میرسد مردم آماده میشن. عادی ترین سوالی که من برات میزنم همین لایک حداقل نمیزنم. بله پس ما از این تصمیم میتوانیم بگیریم که هنوزم مردم ما یک کمتر لب به خاموشی و ترس در قلبشان جای هست. پس وظیفه من برادر الماس و دیگران مبارزان چیست؟ آنی است که دوچند این برنامه ها بیشتر و خوبتر پیشنهاد مردم شود و مردم همون ترس بیرون شود، از اونها بیرون شود. نگاه که برادر جانی عزیز سلام علیکم و رحمت الله و برکاته. امیدوارم خوب باشین مردم. اوضاع ما را خوب دارین؟ بله بفرمایید برادر. زنده باشید برادر عزیز، برادران دوستای عزیز، هر کسی که ما را در داخل در خارج میبینید امیدوارم که خوب باشین. برادر دستگیری برادر عزیز کامنت برادر الماس آواز زیادی یک جوری یگان آواز نیست کو کرونا میکروفون تا عقب کش برادر عزیز برای مردم هم مقصد دلخراش نکنه. بعد ان شاء الله شما صبح من خارج میشم 5 دقیقه ما بزن برادری بهترین نکیز. خب اما میتونم مقصد پیام نبرم به مردم که مردم جمهوری تاجیکستان در داخل در خارج برای برادر الماس باشین، دستگیری کنین، کامنت‌های خوب حدیث کنین برادر عزیز که سبب هر یک گامو کمک شما مشکلی برادر چه زیاد میکنه که با رفتن مخصوص سطح مردم. تشکر و سلامت باشین. خب در مسئله زلو اون بچه‌ای که درون تیج مسلم همون کسی بود که وقت من همه افرو هستم باید برام در هم بدن من برو اگر که مرا بینیو که دعوت کم بیام مرا هر جمعه فرم قطعی خود صحبت کنم و خودت زناکی چی خود در بین مبایزو خسرم فیسبوک تو مرا میویده
کومرو صبری یا فهمیده که پالیتیکاش نمیده یا دلیل باشه یک چی هم کاروش دکادم فرمای زیلی چوب بوی گو میکشه نواز میکشیده اگه جای کاروش در پشت موزه استالینسکی فهمیدیم دارا میخورد هم خونه‌اش هم مسبت میکرد میخورد میومد که میفتک زانش کده سوال دیر کدای کاروچی جریمه شدی جریمه چه کاری شو جونست خیلی خیلی بدر خوره در خونه خودش بودم کوارتیر هم بدو مرا میبرو زندگی نشون میداد فهمیدی براتان کیایو تمام پیغام واحدت گرفتی در مسئله بابای قان الله هدایتت کنه دیونه شده ای چوکده چی خیلی جمع شد مرا به خدا قسم یک محفل اورو تورو بدم باباش کارت ندارم برو اومده جمشید میچی و مسافر پدر ما فهمیدی گلگا و کدایی این سنه میدونم خونه و در همه خیلی من نفهمیدم چارت کردم یکم دلیل حجت داشته باشه اگر کو همرا به مردم نشون بده تو دیوانه ای نداشته باشی من از زمزم تو خب نیا که در بابای قندریش جانم درو عروسکا که در برد میشنن کو بابا جان رونوی پو پویا پای ما یا خواره برادر را تمنون در داخل مردم ما خیلی فساده همه خیلی بگیم تبلیغات برده سکی در بر همه رحمانوف ولی رحمانوف چقدر نمیشم کراسف چی مونو دام میرالی بابا قان دوری اگم دلیل جمشید برادر عزیز یک گوشت فروش کو در تای دوم میجوغه گوشت 50 سومون تاجیکستان و پیش خب هوای نمجه میگه گپ دارم چی سوال داره بفرمو اول بگم تاجیکستان و پیش بعد گپ زن حال به همو این 20 دقیقه کوبیو گپ زن سلام علیکم تاجیکستان یکی از قدرت دنیاست تاجیکستان و پیش تاجیکستان و پیش تاجیکستان و پیش شرط ببین دقیقه بس مفنه و زمین مورا میشنوه همین شنیده است همو نقشه تا تقریبا که بگو 2 ساعت بس کاری و پیش نمی اخدون گابون بود که برادر عزیز عینا نمی جای مادر مخالف راچو رو نداره موز ما گام میزنم تلفن تا برام زنگ بزنم میا بگوز با همجرا التماس نماز ما تماس میگیر ما همجرا اسکور میا برا تمام کلماس بگو چی داری صورت کی داری و رحمان داری خیلی کنم من این پرول شما را نفهمیدم همون ملده استم یا آبادی رحمانوف کردگی بگو بیا جان تگردیم شیره برادر عزیز اکلماس خدا شایده هر مشکل هر مقصد محفلی هست در بر برادر هستیم به خدا این میو کو در اورون خدت نیستن که مزوق نک مردم تا اکبر اومده به این سر لباس خب که امینوت بگه او شبه که شوتوخی خراش های ما بگم این اینترس نه براتان دخمون او موضوعش هم خری اکا کو فهمیدی 2 هفته اکا کولی چای جوشانه ده اکا اوسش که به خدا یک سواری منشه بیار اکا مزوق مون نکنی تمام تمام من میبرم میرم ما قطعی نه برادر صبوری چوپوسر اخشور بقاب چی تو را شعر غزل میکنه دیستور نمکی بقایم جبه بگو تمام خدا نگهبان جمشید جونه دعوی خدا نگهبان تو صبوری تو آخر برنامه را باش سلام علیکم به همت و تماشابینان یکه الماز لایک فراموش نکنین صبوری بچه حد ودید که استماع آواز تا اینجا گوش دارم تماشا دارم در تلویزیون ناشرگید بشم بر یک الماز دومه چین همون زیلو گاب نمیزنی نگاه که برادر عزیز که برادر برنامه دارد طبق برنامهش دارد حرکت میکند من که یک نفر آزاد اندیش پهلوی برادر که هستم سنگینی که اگر برای برادر الماس شود بدون که اون سنگینی را منم احساس میکنم یعنی گوش که ادبی نه اوتری بناز کرشمه نه همون کنکریت نه ببرا بگو که برادر الماس من دعوای مبارزی دارم بمون ما قد چاپوسا صحبت کنم عباس هر نطفه منطقه
برو مرا الماس بگم گو خدا نگهبان جمشید بای تشکر همین جمشید در کجا برو وارد جمشید همه ببندی ولی عبود سلام علیکم و رحمت الله و برکاته برادر الماس برادر صبوری امیدوارم خوبن سلام خود رو خیر با کلی تماشابینانتون میرسونم چیگه پیدا ایجا من نفهمیدم میخواهیم که کار بکنیم که سطح مهاجرت کم بکنیم میخواهم که فکر نظر مردم بگیرم که چی کار باید بکنیم که مردم تاجیک نگاه میکنه در 26 دقیقه میگه یک تاجیک ترک تاجیکستان کرده شده این شرمندگی نیست برادر ما اگر ببرم فکر کنیم برادر قتل نیست میشه کش برادر نه صبوری ما میبرم برادر ما پروس هم درم آدم هم کسی برادر عزیز منم صبوری بیست در جور منم خداحافظی میکنم راستی مردم هم نیست در استودیو وقتی میگم نیست اوش میدرن پس بیا ما خداحافظی کنیم برادر من ببرم بله خدا نگهبان اولین چیزی که برای مردم شرفمند تاجیکستان با این حرکت با این شبکه آزاد من میخوام نظر خودم برسونم اولین درجه بهترین خوشبختی را تمنا دارم با تمام تماشابینان و با تمام ملت آرزو دارم که بهار انقلاب برای ما میسبزد ما منتظر این سالهای طولانی هستند هر یک مشکلات سبب آرامش دارد هر یک مبارزی که مشکل دارد هدف مشخص است برگشتن به داخل تاجیکستان و تاجیکستان را کاملا ساختن است اما همون شعری که همیشه دوستش میدارم بازم میخوام تکرارش کنم با خط این شعر مضمونی بلند دارد میگه که خوشبخت اگر خار بکارد از بخت خوشش لاله و ریحان بروید بدبخت اگر مسجد بسازد یا صفش فرو ریزد یا قبلهش کجد اما من اینا خواستنی هستم که ملت من باید بدبخت نباشد خوشبخت باشد که خار بکاریم لاله و ریحان بروید این دیگر آرزو دارم موفقیت اگر از جانب بنده نااحترامی نسبت تماشابینان شما و دیگران شده باشد توضیحش عذر میخوام امیدوارم موفقیت سربلند باشد خدا حافظ تشکر برادر عزیز خدا تشکر زیاد خوش انا که گوشت 65 68 75 زمانی کو بیو میکروفون تا گیرون کو بفرمو سلام علیکم و علیکم السلام هوای یک بار سوال تیر که مقصد گوشت اگجو 50,000 بود فاصله 3 سال دا 50 سامانی سال 2005 بله سال 2005 فاصله 5 سال گوشت 50 بالا داشته هوای دا یک بار سوال تیر میتونست برای برآمده من نه خیلی او آدم به همو گوشت جوغیش مثال لینگی گو در دستش در تای دومم دروی گوشت 50 سوم 70 سوم چند سوم میگه به همون چیز معروف شدگی او انسان اینا با زنگ زده است آخه من ترا میگم که زنگ نزن در استودیو بیا صحبت کنیم من نمیتونم شما در واتساپ قبول کنم منو خیلی با مثل دیگه برادرها خیلی من مگرم که با اون کارتا به اونم شما پول جمع کنم که بعد بیارم خیلی که اپاراتورای با مثل اشورف یا که با مثل محمد اقبال که واتساپ نمیدونم تلگرام وایبر همه چیزاتون قبول کردتونم من در پیشم یک کامپیوترای خلاص این ازبک باشه همه گمش نمیفهمه ای بچه من با هم زبان تاجیکی گفتم که خواهش میکنم در واتساپ هم زنگ نزن استودیو بیا در زیر کامنت سیلکه گذاشتگی همین بچه رو من بفهمونم خواهش بیا شما بفرمایید من همین بفهمونم که نفهمیده است خب خیلی سخن همین سوالاتین برادر رحمت الله سلام علیکم خوب باشید تیز باشید علیکم السلام برادر خوب رحمت تشکر فرمون برادر خب برار شما دا گپ زنه نه گپ زن برادر مو همین فقط همین اگون آدم کریپچ در کره ما ده نه اکو من خیلی کریپچ نیستم برای شما انا مقصد برای گوشت سخن کرد دروغ هم میگم مقصد این 100% آخه دروغایی اگر راست تقجای بیا 50 سومون کمار همین گجوی هم بزرگی هم تاجیکستان در گجوشته که من هم خیلی بگم که براون مردم پیش از سال نو
کو یگان گوشت بگیرن گوشت 50 سوم گوشت همون 60 سومونه هم باشه اگر مرج ما هم ممکنه 50 گفته باشه خطا که باشه این همون تو 60 شه روزی اوه 60 هم نیست با خدا 65 بالا یک گوشت حوزی دالیم همه 75 گوشت روز برادر 100% 85 هم بالای پایان است بله گوشت گوسپند 85 گاو 75 سامان باور که قین ایده قطعی آدمایی که نمیفهمه همه قمه گمش نمیفهمه خوش برادر های عزیز این جا کس دیگه عزیز آمده است خوش باور که استودیا پر شده برادر یک کفه جواب شمته تستر استودیا خوش میریم ای برادر غرمی ریمون کوارتیرا بکش کامیرا تا ریمون کوارتیرا غرمی سر بینیم ای غرمی سلام علیکم سلام علیکم و رحمت الله و برکاته و علیکم السلام و رحمت الله و برکاته خوبه برادر قند سلامتت خوبان رحمت الله سوزی خوب رحمت شخیره کسایی سلامتی خوبه شکر پروردگار خب چی گفتنی هستم انشالله روز میشه که ما با او تاریکستان میگردیم میریم او تاریکستان انشالله تاجیکستان میکنیم خب ببین برادر ما این مهاجرت ما درباره مهاجرت یا که کمشه مهاجرت بله مهاجرت و همون وقت کم شود که ما این بدبخت نابود کنیم تا وقتی بدبخت هست مهاجرت هست این یگان جای ویش نیسته برای هوای باید که ملت بدور شویم همه کسا با او تاریکستان بریم تاریکستان و تاجیکستان کنیم خب ببین خب با در مسئله دیگه خائن هم میگفتی همین روز من چند بار شنیدم خائن همون آدمی هست که میخواهد که نسبتی میخواهد که مثال نگاه کن من میخوام که فرزندان صاحب کار شوند بخوانند صاحب کار بله آوازو میروند بله صدات خوبه بفرمو نه بله من میخواهم که فرزندان من بخوانند صاحب کار شوند در سیاست داخل شوند سیاست مدار شوند ولی نمیخواهم که همسایه من فرزنداش بخوانند صاحب آبرو شوند صاحب سیاست شوند از چی دنیای سیاست دنیای برخوردار شوند در اینجا خواهیم که در اینجا خواهیم معلوم میشه که من هستم من میخواهم که همه چی امام دولت در دست من باشه ولی همسایه من از هر حقوقی که دارد در سیاست داخل نشود چون که امام علی رحمت همین سخن گفته بود که با سیاست کاردار نشود خودتون ملت عزیز فکر کنه که در اینجا خواهیم کی است برای چی که فرزندای و در سیاست همش داخل هستند و فرزندای مردم عادی دیگه فرزندا را میگه که دیگه ملت که در سیاست داخل نشه که جوابگری داره کار کنه به سیاست نباشه زنچید از همین میبره که خائن فقط امام علی رحمان است خائن ملت و باید سرنگون شود تشکر زیاد برادر عزیز خب السلام علیکم و رحمت الله و برکاته برادران عزیز و خواهران گرامی و شنوندگان محترم و برادر الماس مجری برنامه خوب هستین انشالله علیکم السلام برادر خوش آمده ما هم خوشحالیم که برادران میان در برنامه‌های ما فعالانه اشتراک میکنن بفرمایید برادر ما خدا خواهد انشالله یک دقیقه من میبرم نباشه شما گپ زنید بله تناتون به خدا خدا نگهبانت زنده باشی برادر عزیز درد دل گفتی انشالله شنیدم خب باز یک دقیقه صبر کنیم ما در اینجا قرار بشیم که خیلی نمیشه من همیجا یک دو نفر قبول کنیم تا او چنه اما ما یکان جا قرار کنم بهتره که روبروی چهره کامیرا گپ زنم تجن تاجیکستان نمیستگی بیو سلام علیکم بفرمو نوستم تاجیکستان نه تاریکستان اکا بفرمو تاجیکستان یک سویت خدای جانی که ما نداشته باشیم دیگه و دولت چی دولت آخی بله چی گفتنی بر رحمانوف اینجا شتای گوش کرده تو دای
رحمانوف آخه سر بخیزم که رحمانوف مرده بگن آخه چی بگم رحمانوف برادر عزیز یگان محل شما آرزوی رحمانوف مردن نکنه. اگر رحمانوف بمره، اگر رحمانوف بگریزه، ما 5-10 سال دیگه با قفا میمونیم. شما چه دانسته بگیره که رحمانوف بمره یا بگریزه میبره و پلا را قطعشو میفهمی؟ رحمانوف خب یک بار دیگه السلام علیکم و رحمت الله و برکاته. این ما در یک جا قرار ایستادیم که خوب طرف کامیرا صحبت کنیم و مردم ما را ببینه. این خیلی مزه نمیتیه زمانی که صحبت میکنی او طرف متوجه ترافیک یا که ترانسپورت میشه، خیلی مزه نمیتیه. رو برای کامیرا و مردم خطاب مردم. اول اینکه برادر 2 دقیقه بس ما یک دستی چپ میرم انشالله که تمام. من انشالله کنترل میکنم که همون کسی قبول میکنم. تمام همی کمنتر هایی که انشالله هر کسی را قبول میکنی. اول یک مراجعت میکنم به همون انسانی که شب روز سنگ میزنه چی نام داره مبارزه را به نام ایوب. ایوب خیلی که او قابل نیست که برای او ما جواب بتیم، لیکن من همه قدر میگم که در برنامه هاش هر چیزی که میگه دیگه پشت همین دروغ پشت دروغ و مردم سوال میکنه که شما از کجا صاحب ماشین شدید؟ برادر عزیز، اما ایوبی که خودتون یوریست میگیرین گوش کن. ما یک چیز میگم کیه همین جا گپ زدیست است؟ کسی گپ میزنه؟ الو میشنوین؟ همین جا یکون کس هست که میکروفونش رو کشتن برادر عزیز صحبت کرد. خب بسیار خوب. ببین من پیامی من به همون ایوب است. ایوب ببین اول ما تصدیق میکنیم که مردم تاجیک در دست روس همچون یک غلام کار میکنه. ایرا همه تصدیق میکنن، همه تصدیق میکنن. ایرا یگان کس گفته نمیتونه که نه ما اگر غلام نباشیم همچون غلام استفاده برده بشیم. این یک. و دومی که شما گفتین که شما از کجا صاحب ماشین میشین، من یک چیز میگم. اگر تو یوریست باشی تصور کن ما خودم در نظر میگیرم و تمام کسانی که در اروپا مبارز هستند و اونا هم به همین شکل ما کار و فعالیت میکنن، نه تنها با کاری که ما میکنم بلکه با کارهای مختلف و در اینجا همه حقوقی کارفرما و کارکن برابر است و باید به همون اندازه که کار میکنه بگیره. من خطاب میکنم برای تو. ما مثلا خدمت مثال میارم 1 ساعت کاری ما در همین اروپا من ودیتل اتوبوسم برابر با 18 یورو میگیرم. اگر ما همین 18 یورو را اگر ما حساب کنم روزانه اگر 10 ساعت کار کنم 180 یورو میشود. اگه تصور کن که میدونم که مردم تاجیک در روسیه روز شنبه یک شنبه تری گفتن گپ در مردم تاجیک نیست، برای که همچون غلام کار میکنن. روز شنبه هم کار میکنن، یک شنبه هم کار میکنن، جمعه کو وابشه در او کج نیست. لیکن الحمدلله در اینجا کو روز شنبه یک شنبه در خونه ای. ببین اگر من به مثل همون مردم تاجیک که بیچاره ها از تاجیکستان میاین در روسیه همچون غلام کار میکنن، به شکلی همونو اگر من 10-12 ساعت کار میکردم، به خاطری که من خودم کار میکردم در همونجا 12 ساعت کار میکردیم و پولی ناچیز میگرفتیم. لیکن در اروپا اگر یک انسان حداقل 8 ساعت کار کنه، برای او، برای اویلش، برای فرزنداش بسنده هست. صاحب در 1 سال صاحب ماشین میشوه، صاحب زن میشوه، صاحب تمام شرایطش پورا میشوه. برای همین اینه که تو میگوی که از مردم پول میطلبن، پول مردم چند قیمتیه، چند قه. این همین من مثال من میگم که اگر خوب اگر از خود شوه
در اوامی زندگیم برای که فرزندای ما ای طرف دولت معاشی خاص دارن، اویله ما ای طرف دولت معاشی خاص دارن و ما همچون کارگر از طرف دولت معاشی خاص دارم. غیر از این از حق کودک نلاگ نمیگیرن. اپتیکه به پول، بالنیسه برای کودک به پول، اپتیکش هم داروخانه‌ش هم به پول، مکتبش به پول، دانشگاه به پول، تمام این ترانسپورتی همین چی دولتی ها برای کودکا به پول. اینجا انسان رسخود نمیکنه. برای چی؟ برای که دولت برای فرزندای خودش تمام چیز مهیا کردگی. فقط از کارکن نلاگ میگیره. مثلا 33% در همین شویتسیا نلاگ میگیرن. رفته و بگذار ما از 3000 یورو $1000 شه ما اینا $600 شه ما نلاگ میتیم. به 600 یورو شه. لیکن 2200 یورو میمونه. اگر همین 2200 یورو را اگر خیلی رسود کنی که 1000 یوروش میمونه. 1000 یوروش توزه. 1000 یوروش نمی پروسته کن نمی خیلی کسه میشوه. برای همین ایوب همین خطاب من به تو خودت مقایسه کارکنهایی که در روسیه کار میکنن بر اروپا مقایسه نکن. اصلا مقایسه کرده هم نمیشوه که شما در اوجا کار کجا کار میکنین پول میگیرین. ما هم اگر همین پسترین کار کنی که در اینجا اویلو که دولت مقرر میکنه کارفرما نه. دولت میگه این همین کار قبول میکنی نمی قدر مقدار کارش میتی و نمی قدر ایگه نلاگ میتی و همین کارکنم نلاگ میتیه و کارفرما هم نلاگ میتیه. برای همون پولی خونش باید معین شوه، پولی راهش معین شوه، همه چیز معین شوه. برای این خیلی نیست که در مثل توجیکا برای در 20,000 هم کار کنی، در 10,000 هم کار کنی، در 100,000 هم کار کنی. این خیلی نیست. پاتنت هم بتی باز پاتنتت به نوازدو. این خیلی نیست. ما با مثل غلام کار میکنیم. والله قسمه ما مردم تاجیک در روسیه با مثل غلام کار میکنیم. نموجا میریم پاتنت میریم. پاتنت ما فایده برای روسیه نه اینکه برای خودمون. در اروپا کار میکنی نلاگ میتی. هر وقتی که بیمار شدی روزی همون بیماری تا دولت پولد میتیه. در روسیه میتیه نه؟ نمیتیه. خب خلاصه آقای الماس مسئله رحمانوف که باید بمبره. رحمانوف خدا عمرش دراز کنه، خدا عمرش دراز کنه، لیکن در قپی ملت بخوره. بله آرزوی ما همینه. اگر یک انسان تمنای کنه که مرد امین رحمانوف بمبره کو، اگر رحمانوف بمبره کو میگن که خیلی امین مخالفا هیچ کار نکردن با مردن طبیعی. یعنی که هر انسانی که میای زنده میشه و به دنیا زندگی میکنه در این مدت وقت ساعتش پرا میشه و میبره و او مرد شما هیچ کار کردن نتونستین. گروینه بچهش شنون تمام شما اکه همونجا بگردین. لیکن ما میگیم که خدایا پروردگار این عمرش دراز کنه و به مثل قذافی همیتا نشانش بده. بله آرزوی ما هم همینه. مبارزین که به قپیمت همین انسان در بانک های اروپایی چقدر پول داره. اگر همین را بگیری همون را خوب زبان خوشقتی میگوی مایلش استعفا ندادی لیکن ملت خیست یک طرفت کردن. لیکن باقی عمرت آرام اگر بخواهی که زندگی کنی یک کلبه میکنی میرای یا میخانه میرای یا که طرف مسجد میرای او را خودت انتخاب میکنی. برای همین بهتر همین که همون پولایی که در بانک داری همون را بر بگردون ملت اینها را استفاده بره. وگرنه از بحر پول ملت میگذره خود دیگه هم تو جانا با دست میتی ای دست میگیرن جان تا. خلاصه همین خیل ما مردم مخالف باید اخیل کنیم که تمنا کنیم پروردگار کریم همین رحمانوف در قپی ملت بتی. بله. والله همین خونی ملت مکیدگی است. همین رحمانوف خونی ملت مکیده است. تمام انسان ها میگن که تاجیکستان پیشرفت است. 100% قبول پیشرفت.
لیکن این معنا نداره که پیشرفت شوه باید رحمانوف باشه. رحمانوف اگرم نباشه دولت پیشرفت باید کنه. ما میگیم که اگر رحمانوف نباشه باید دولت پیشرفت کنه، به این معنا که انسان هایی هستن که کلاهاشون از رحمانوف در بالاتره. اگر شما به این اعتقاد هستین، کسانی که چاپلوسایی که همین طرفداری رحمانوف هم میکنین، هر کسی که به این عقیده هست، به این اعتقاد است که اگر رحمانوف بمبره باید تاجیکستان خلاص شود. بله، من چی گفتم برادر عزیز، میگم که رحمانوف واقعا به مثل یک نوکیا بیلای نه، ما جوانهای امروز به مثل اندروید آیفون، ما فونکسیون دیگه، عقل همون دیگه خیلی میگیره. و رحمانوف وقتی خودش داشت تا سال 99 رحمانوف واقعا خدمت کردگی بود، خدمتاش قدر میکنیم. اگر به شرطی که همون سوموش چخیلی خودت گفتی بیاره در بودجه کشور بمونه و پسان بره و اگر به اختیار خودش بله ما راضیم که بیاره سومو دزدیدگیش بیاره و پسان بره و که جای میره و نه که وقتی که ما مردم قیمون کردیم و قپیدیم هم پلاتا میگیریم هم زندانت مینیم. ببین همین کسایی که از رحمانوف دفاع میکنین، شما یک بار بشینین خودتون فکر کنین. من شما را دشنام نمیکنم، نه رحمانوف تا دشنام میکنم و نه شما را. در یک جا بشینین فکر کنین. همین رحمانوف در هر جایی که میرود، اروپا باشد امریکا باشد، میرود نعره آبی تازه میزند. ما آبی تازه داریم و آبی تازه را ما برای اکسپورت باید ما به دولت خارجه روان کنیم، بشکه‌ها را پر کنیم روان کنیم. میگم که همین شما یا با خودتون فکر کنین، همین مردم خودمون کو آبی خوردن نداره، همین آبی خوردن نداره. عریقا کو خشک میشوند، میروند همون عریقایی که جاشون کل زدگی انمو ایا طرفش، ببخشین که مردم تاجیک ایا طرفش ما بعد چشمون دیدگی هستیم، ایا طرفش خر میخره ایا طرفش آدم آو میگیره. هیچ زور ما دیدگی هستیم. اگر دروغ بگم مرحمت رایانی بخش طرفی بغره برین، این همین حوزی زمستونای مرحمت بره. اگر شما بگین که تاجیک شما مقایسه با خر کردین، ما میگیم که برین ببینین و نعره میزنن که در کجای باشه میگن که ما سوید داریم. ببین محل سوید داشته باشین، ما نمیگیم که میگه زاتو دم سوید هست. یه بچه همین فقط همین دوشنبه را مثال میارن که اماراتای بلند و هر کسی که در یک جای زندگی میکنه میگه ما سوید داریم. ما چی میگم؟ یک بار خودتون فکر کنین، همین ای سالی که شما یاد دارین همین تاجیکستان دا سوید کشی هسته. دما سوید کشی عادت شدگی. تصور کن که یک خیلی انسان میبرویه میگه که همین سوید به ما را اصلا در کار نیست. ببینید همین العلم نورون میگه علم دانش این نور است. انا که تصور کن که نور به معنای چی؟ یک انسان که عالم باشد، عالم به معنای دانا را میگن. عالم سرز یک انسان عالمش میگوی سرز فکر نکنی الله عالم است، نه که عالم الله دانای الله او به خودش تعلق داره که او چی نمود عالم است. لیکن کلمه عالم به معنای دانا، لوبای کسی گفته میتونه که همین بچه عالم ای، یعنی که با خبر ای، دانا ای، همون از هر چیزی باشد. مثلا من از پالیتیک با خبرم و موضوع پالیتیک را میدونم، میگه در پالیتیک کلش زور ای، یعنی که دانا ای. همین داناییش روشنی همو ای. یک انسان هم میگه پالیتیک چی بگه من نمیدونم، یعنی که در همون درونی سرش، در همون معنی سرش هیچی نیست اگر مسئله پالیتیکه. برای همین روشنی که نباشد تاریکی است. تاجیکستان روشنی داره، متاسفانه حکومت رحمانوف این همین روشنی را از مردم خودش میدزده. بچه شما یه برو فکر کنین، میگن که 4 ساعت بس ای. ببینین
از مردم خودش میدزده و به دیگر ملت میفروشه. طالب تروریست میگه اگر یک گپ زنی میگه که شما رنگ طالبا میکنی. آخه نمیدونم با طالبا معامله داری، پشت پرده را معامله سه حرفه هم قدی داری. تو نمیدونم کدام نمود گفته چی در همون لبای همون کرسی میشینه. به هر حال مردمی که طرفداری نمین رحمانوف میکنین، یک بار خودتون فکر کنین که چی باید نمین هر سال وعده میتین سوید نیست. اگه او مسئله اسلام، مسئله قرآن، مسئله مسجد، مسئله سطر دیگه او را یک طرف مونین، دیگه از اون مسئله ها دیگه گپ نزنین. برای که ما اگر مسئله دین گپ زنم شما سرازا فردوس همیوره دربار ما خوش میکنین که شما نه اون گپ نمیزنین. بله مسئله دین در خطر بمونین. مسئله دین همون دینداروی که در هم تاجیکستان همونا گپ زنن. علما السوء میگن، علماهای بد در پیش پروردگار هر یک کدوم اینها جواب میتیه. برای همین مسئله که زندگیتون چی به همین مردم اروپا با خودشون زندگی خوب اختیار کردگیان، نه نماز میخونن، نه عبادت میکنن، نه مثلا خدا را قبول میکنن، نه پیغمبر را قبول میکنن، نه حتی حضرت عیسی را قبول میکنن، یگون دین قبول نمیکنن. پراست برای خودشون یک نظام خوب آوردن. فهمیدی؟ همون نظام خوبه کو همین خیل همینا را میبینی میگوی همین خیال میکنی که نظام اسلام آوردگیان. لیکن دما مسلمان هست 6 بار حج میروه، آیوس میویه 40 گاویگر میکشه. به نام مسلمان گفته بچه فرزند مسلمان، لیکن مسلمان کشه. نه قاعده دنیا را رعایت میکنه و نه قاعده مسلمانیشه. شما کسانی که از دین گپ میزنین مسئله دین وابشه یک طرف مونین، هم مسئله حقوق خودتون گپ زنین. رحمانوف باید قپیده شود، در دست ملت داده شود. باید مردمی که همون گفته چی کلادارو و یا که همون کسایی که کنترل همین تاجیکستان هم موقتی میکنن تا مدت 6 ماه، رحمانوف هم میشنونن، میگن رحمانوف جورا یگان کشته نیستک، فرزندات بگو بگردن بیاین، دخترات بیاین همجا زندگی کنن میلش. لیکن همین با خوبی بگین همون پلو را عبرت نبگردون. ما قرضی دارویم، ما خو قرضی داریم ای ملت ای خیتوی، ما قرض خودمون بتیم، ملت قرضی دارای. تو میبری میرای نیمی دوبای میخری، لیکن در اینجا مردم تاجیک عذاب میکشه. ما باید قرض خودمون بتیم، باید ما یگان انشاءات کنیم، یگان اینوست کنیم، یگان فیرمای کلانه، مثلا فیرمای اتوبوس بروری یا که مرسدس میبرورم فر نداره. آیفون امریکانسکی ای در خیتای میبرویا، سامسونگ چیستا یا امچی یوژنی کره ای در خیتای میبرویا، تسلا به نام بهترین ماشین ای در خیتای میبرویا. اینوست میکنه، اینوست. مردمش بسیار ای، برای او همش جای کاری داده نمیتونه. دیگه دولت را دیگه پولدارا را میگه مرحمت بیاین در نمیجا نلاگش پایان، مردمش کار میگیره، در اوجا مردمش کار میکنه. ما وقتی که پول از رحمانوف گرفتیم مرحمت ای بچه همین تصور که تاجیکستان یا دندون برورک نمیبروره، لیکن پاکستان دندون برورک میبروره. همون انسانی که دندون برورک میبروره چرا میگوی که نخواهم یا دندون برورک را ببروره، همین باید چو میکنمش. لیکن او پرادکت های آدمیزات پرا میکنه. لیکن تمام دنیا در ضرورت های او، در رستوران ضرورت های، در خونه خودت ضرورت های، اوخی در همه جا ضرورت های. ما یک همین دندون کوک برآورده نمیتونیم و نمیبروریم، برای که نیست او انسانی که کلادار نیست که پیشنهاد کنه. برای همین وقتی که پول گرفتی برادر عزیز همیجا دین در برنامه یک نفر برمد بخشش زیاد که پیش گپ گرفتم، گفتم که ما آلومینی زواد میگه که 10 گانه 10 تا زوادی که در روی دنیا هست، همین بین 10 چندم جاش میگیره انیک شنه میتونم 10 زوادی که همین آلومینی زوادی که در اون 10 گانه داخل میشوه.
ما گفتم یا چانی که تورات کنی یا خطای میارم یا که ایران میگه 5 سومون برای 5 سومون ما زواد چه استفاده بریم ما میریم بخدا اینمین چیز نمی چیز بسیار مینوسای 5 سومون ای بچه تو تصور که دنمین مگزینی کیتایست که میره که دنمین دایاسم 4 چیزت میتیا دایاسم یک سومون ده 4 بازیچه را ویبیراد میکنی میره لیکن مسئله چیه مسئله ایه که او اقتصاد دنیا را نمیتونه ای کودک سرکردگی تو کلانترین آدمی که هدفش در کجای در میکشه کودک اونجا و مگزین میگذرونیش یا بازیچه را میگیره اینمین گفته که ده سلاکش میزنه یا چوکش میزنه رفته ساست پراش همیتری دارن کودک میگه که پاپا کپی منی نمیت همون 5 سومای برای ترا 5 سومای لیکن برای او را انمو 5 میلیون ای تصور که کیسه کودکی تو پولا میکشه میگیره فهمیدی که این پیشرفت دولت شای میایه از اروپا ای کیسه بچت پولا میبره بله راست انا ایره پیشرفت میگن خودش در خیتای شیشتگی است میایه از درونی سونکای بچت یه بچه ای سونکای بچت تنگای سنت میگیره یک قلمک روز کدگی اونم قلم در خیتای روز شدگی ما میگیم کی میخره پروسکو اینا سردارای حرامخور پول جمع کدگیان فکر میکنن که باقی میمونه با خدا این حکومت 100% شکست میخوره از کنترل علاقه برآمدگی است این کسایی که دعوای میکنن که ما نمیمونیم تو ای بچه ما را نمونین همین درخت از داخل بپوسه که اون بزیب است بله از داخل بپوسه تاجیکستان ما ای داخل پوسیده است بله در مدت 30 سال یک تش برآمده گفتن نمیتونه که ما کادر جوان داریم که آماده از نامزدیش برای پرزیدنتی بمونه فهمیدی چی است این سبب چی است سبب سیاست پیش گرفته جناب نامحترم رحمانوف بله والله اگر در مدت 30 سال اگر انسانی که 1 ساله بود امروز 30 ساله شدگی است باید 10 کادر مسئله امین انتخاباتی در اشتراک میکردن بله باید 10 کادر کالاهای اختراعی میداشتن باید 10 کادر اینوست میکردن لیکن متاسفانه همین خارجی هم فهمیدگیان میگه او رحمانوف یا دزده بله میره موزی میرم یک فیرما را چی میکنیم یا پستاوید میکنن تمام فیرما ما او را همش آورده نتونیم خیلی ایام میلیارد چیه اخی میگه سرش بتی همو و زواد بروا بله یا نه خیلی برای همین ما باید آماده باشیم رحمانوف باید زنده در دستی مردم بخوره مخالفی نه به دست مردم بله زن توجیک در روسیه توالت توزه میکنه ای بچه شما این کار شوخی نفهمین مردم توجیک اصلا من نخواستم که همونو را قبول میکردیم و فکر نظر مهاجرا را میگرفتیم که چی گپ میشید یک دقیقه زن هست سلام علیکم زنی مهاجر بفرمایید سلام علیکم و علیکم سلام منم یک زنی مهاجر هستم و فدراسیون روسیه با شما گپ رسیدیم التماس همین زنای تاجیک بسیار زنای تاجیک حاجتخانه تازه نمیکنن بسیار زنهای تاجیک فاحشه شده رفتین حسابی تنقیصی همین تاجیکستان شما میفهمید همین گپایا بله 100% این گپ ما انشاءالله میایم در حکمت آینده انشاءالله شما را مادرها صاحبی میکنیم شما قدر داره در نزد ما شما در نزد رحمانوف قدر نداره نه که من همین حزبی که من گفته شدم برای همین مخصوص برای همین مادرها که مادرها را قدر باید کرد شما فرزند داره انشاءالله ما گودکپلی برای شما میتیم که لااقل همو کار نکنه همو 6 فرزند داری 5 فرزند داری
این تاجیک ما یگان تاش دو فرزند نداره ای 4 تا 12. به همین خاطر همین حزب من برای شما ای مادرها که انشالله تنها آواز بتیه دستگیری بکنه در آینده زندگی شما خوبتر می شود. بفرمایید مادر. ایشالله ما هم همین سبب تاجیکستان و تنقیصی های همین زیادگی های همین تاجیکستان ما به همین مهاجری آمدیم، مجبور شدیم با بالای این همه قطع زنهای تاجیک فاحشه شده رفتادیم. ایش شوی ایش کشتاد، ایش شوی ایش گرفتاد است. از سبب همین تنقیصی های تاجیکستان شد مجبور زنهای تاجیک بسیار آدم ها آیله ها ویران شد. همین شما چی میگویید برادر عزیز؟ بله چیزا حقیقت داره اپا جان. هم مسئولیت حکومت است. باید امنیت حکومت باید شهروندان را تامین کنه به امنیت و زنهایی که امروز فاحشگی میکنن چی در روسیه چی در خود تاجیکستان باید اونها را زیر کنترل خود بگیره و اونها را باید یگان جای کار پیدا کنه. حداقل مردا را که نمیتونه همین زنها را باید کسانی که بیوزن است یا که از شوهرش جدا شدگی است تأمین به یک کار کنه که همونها دست به این کارها نزنه. ما که 100% باور داریم که این کارها می شود، اما این تنقیصی هم کمبودی از خود حکومت است. نه من اکو برادر عزیز من گفتنی هستم که هم از زنهای تاجیک فاحشه نیستن، چون که مادرای محترم بسیارش پاکش هم هست، نوتازه هم هست. این همه شهروندای تاجیکستان من هیچ وقت گناهکار کردنی نیستم برادر عزیز، چون که من با چشمان خودم دیدم بسیار زنهای تاجیک با تو چشمان خودم دیدم که در حقیقتا همین راه فاحشه بر رفتگی هستن. از همین سبب دیدگی گفت چیزا من شما بگفتادیم. اپا جان ببینید انسان‌هایی که انسان‌هایی که فاحشه میشوند اول او اختیار در او خود چون است که چی نمود فاحشه میشوند. ما در مسئله گپ میزنیم که زن تاجیک مردم تاجیک در سر سینه میزنه. من یا تاجیک میگه بعد میگه تاجیکستان به پیش. زن تاجیک در روسیه حسودمایی چی که زن تاجیک در روسیه تولیه توزه میکنه. زن تاجیک در روسیه پولشکه که زن تاجیک او بورچی که زن تاجیک آخی ما همین در تاجیک ما در روسیه دوارنیک کار میکردم. دوارنیک میفهمین؟ ولی میگن که یا وظیفه دار بدن. ما دوارنیک کار میکردم. وقتی که دوارنیک کار میکردم زن تاجیک میدونستم که دلم برای خودم نمیسوخت که مثلا ما جوان مردم که تحمل میکنم، اما با زن تاجیک میسوخت که چرا زن تاجیک امروز تای پای روز توزه میکنه. مجبور برادری عزیز مجبور زن تاجیک بله مجبوری از طرف حکومت میشوه که همین محیط همین خلقت که زن تاجیک باید برود در همون روسیه همین خلق کار و فعالیت کنه. بفرما برادری عزیز که اومدی بچه را بخشیست. برادری عزیز پیشی که سخنتان رو گرفتم، چون که نه در شوهرمون کار هست در تاجیکستان نه در خود ما زن و تاجیکستان کار هست، مجبور هستیم چیکار کنیم. از همین سبب برادر میفهمی تو گپی منم؟ تاجیکستان و نظام حکومت رحمانوف همین نمود ساخت که باید جوانها یا که پیرمردها یا که پیرزنها و یا که جوان دخترها و یا که بیوزنها همه اینها ترک وطن کنند و این برای رحمانوف بهترین کاری که خدمتی که به ملتش میکنه همین است. باید اصلا به ملت جای کار تامین کنه. متاسفانه به ملت جای کار تامین کردن نمیتونه. اینها را چیکار میکنه؟ روانه روسیه میکنه و این 100% دلش پره که اینها به هر راهی بروان کار کنن، آخر به روسیه پول روان به تاجیکستان پول روان میکنن. با پدراشون هم میکنن، با فرزنداشون هم میکنن، فرزندا با پدر و مادراشون میکنن. خلاصه چرخش گردش حکومت رحمانوف از پول مهاجر است.
از پول مهاجر است. اگر مهاجر پول اگر به پدر و مادرش روان نکنه، پول سویتی او را هیچ که نمیتیه. اگر مهاجر به پدر و مادرش پول روان نکنه، یگان کس قاب اردی بیزنسمن نمیخره. برای همین چرخش پول حکومت رحمانوف با پول مهاجر است. تصور کن همین صادراتی که دارد رحمانوف یک برق است. برق کو به افغانستان میفروشه، با وجودی که رحم به ملت خودش نمیکنه، همین ذریعه من خلاص میشه. با وجودی همین رحمانوف همین قدر ظلم میکنه، لیکن مردم ما تحمل پذیر است، صبر و طاقت زیاد داره، لیکن این سرانجام میکفه و رحمانوف در چنگ ملت میخوره. بله برادر عزیز، همین تشکر. سبب سویت تو همین برق خوبه. شما چی میگویید برادر عزیز؟ انا 23 سال شد خلق تاجیکستان سویت نمیبیند. همین به چی گفتنی هستید؟ برای مردم تاجیک، برای مردم رحمانوف انتظار نباشه. به رحمانوف و به حکومت رحمانوف همین مردم اینترس نه، مردم افشه اینترس نه. برای رحمانوف حکومتش و باقی موندن حکومتش و چرخش گردش حکومتش برای او مهمه. فرق نداره آیا در چرخشی او یا که در همون بکی همون به مثل اگر ما همین حکومت رحمانوف اگر یک موتور بگیریم و او موتور با بنزین اگر پر بشوه و چرخش بتیه سوزشواریش در رحمانوف فرق نداره. حکومتش اگر بخونی قاری پر میشوه و یا که بخونی سیاستمدار پر میشوه و یا که بخونی ملت پر میشوه، فرق نداره. در رحمانوف حکومتش باید در چرخش نامش خون باشه میشوه، یا عالم است و یا که دانشمند است و یا که سیاستمدار است و یا که مهاجر است و یا که مخالف است، فرق نداره. هر کسی که باشه همین خونش سرخی کنه میگه میشوه برزش حکومت بچرخه. لیکن وقت ساعتش میایه این حکومت از بین میره و انشاءالله ذریعت ما بود چیدگی برادر. انشاءالله در ذریعت منم خانه که در آمدم بود گپ میزنیم. تشکر زیاد میندارم که برادر، تشکر که اومدید. سلامت باشید. ما میگه هر کسی که همین انتقاد میکنه در سخنهای ما مرحمت برای بگه که بله نمیک چیز ده تو خطا کردی، بعد و دلیل بگه اثبات کنه. ما کو گفتم با دلایل. هر کسی که همین گپی مرا رد میکنه مرحمت برای با چهره نه حتی با آوازم سخن مرا رد کنه و با دلیل. بله تشکر زیاد. خدا نگهدار تو باشه. سلام علیکم و رحمت الله و برکاته. خواهران و برادران و تماشابینی محترم و برادر الماس، الله شما را حفظ کنه. سلام علیکم و رحمت الله. خوش اینک بفرما. سلام علیکم. خوش سلام علیکم. باید بار دیگه مردم خواهش میکنم برادرای عزیز، ما 1700 نفر تماشا داره، ابونه شوید در کانال ما، لایکاتون بمونه، پدیلیت بکنید. دستگیری شما برادرای عزیز پیشروی ما های. ما اگر بینیم که شما در ما واقعا ابونه شده سوده، لایکاتون میمونه برنامه ما. من حاضر میخوام که برنامه من 1000 لایک بگیره، 1000 لایک بگیره، من تمام برنامه با رنگ دیگر میگیره برادرای. همین خاطر بمونه لایکاتون. میریم پیش. خوش زن هستم، التماس بفرمایید. السلام علیکم و رحمت الله و برکاته. برادر الماس، من به همه شما پیشروی خواهانم. خداوند الله مهربانم همه وقت ما فقط ما مردمی مبارزه، یعنی که پیروزگردانه همه گروه هایی که زید یمی رژیمی حاضره های، یعنی همین ما را پیروزگردانه. من راستی بر وقتر خواستم در تماس شم نشید. برادر حسین اشرف هم
اوزی چیزی قید کرد. من همی را میخواستم قید کنم که همی مردم مردنی همی طاغوت طلب نکنن و همین همی خواستم بگم که ما در ای مرده و هیچی نمیرسه. ما چند سال دیگه باید بزنیم کلا و پس برای که همه پولی تاجیکستان با نامی هر یک بچه کچش در بانک های دیگه جای گیره. بایگری تاجیکستان پول به اهل اولادش تقسیم کردگی در دیگه مملکت های. ما نباید یگام تای اوورا یگام تای ما اهل اولاده نباید ای دست بتیم ای تاجیکستان پروست تک شتا باید نبرویم. ما طلبی مردنی اوارم باید نکنیم. برای چی که ما باید چیزی که باید دزیدن، چیزی که ای خط کردن، هر یک توچکه ها، هر یک زمین ها، هر یک خانه ها، هر یک نمیدانم زوادا و فابریکه ها و چیزایی که نباشه همه را خط کردن. همه را ای نول سرکتگی تا آخرش باید ای دستی اونا گیریم که ما باید همه را بستنوید کنیم. چی زواد و فابریکه بود، زوادی مثلا زواد بود در خرغانتپه، در ریگر زوادی علمی زواد بود. همینا را باید ما بستنوید کنیم. برای این را بستنوید کردن پول در کار. بعد این پولا کجا شدگیان؟ این قدر سویتی ما را فروخته سیم با دیگه جاها پولای اونا کجا شدسته. ما نباید این را پروست تک بگیم که بمبرایو که بگریزه. ایش موده برای با فایده ما نیست. من همین خواستم بگم. بعد مسئله زنها قطعی گفتم بگم با. بعد موده میگن که امی پدنالاتو خیلی با من با یک بار یک قید نکنم در مسئله بلاگرو. من ایمنا برای کدوم مقصد میگم که امی بلاگرو بعد نه دایوسی ایوبا مینو بعد میگن که این زنها در امی روسیه اومدین این خیلی بیروها شدین و خیلی شدین. میگن همون زنهای بیروها شدین که یک گپایی که پای قدم نومبرک محمود میگه گر به دریا رسد برآرد دود. همین طاغوت در سر دولت آمد، همه حرام شد، همه فساد شد، همه زنها را همین خیلی دخترها را کودکها را ویران کردن. همین خیلی بیروها زنها را بسیار کردن. همین زنها ای دستی کی ویران شدن؟ ای دستی همین اولاد ای همین عجوز و مجوزی همونو ای دستی همون چینونیکوی همونو. بعد که باید بکره کردن و بعد هوی دادن، بکره کردن و هوی دادن. بعد اونا آمدین همون زنهایی که همی آمدگین این زنها را همشه با چشم با یک چشمی که همونو را میبینن با همون چشم با همه یک خیل نگاه نکنن. ما زنهای داریم که مثال وایو ای همی کودک گوارگی شون تا حتی نمیتین کودکاشون نمیمونن که مثال اویله های داریم در امی روسیه که مثال ما نمیمونیم که کودکامون ای مگزین یکم کلبسه چیزای حرام داشته به این درجه را که در امی مسلمانی خدمانیم در همین مثال رسیدن باشن در مسلمانی خدمانیم که نمیمونن که حتی چیزی مگزینی خرن. نمیمونیم که با این درجه را توزن اولادایی که در همیجا بسیار سیمی ها زندگی میکنن. زنها بسیار بسیار اکثریت اویله هاشون پاگیزن. بعد همه را به همون چشمی زنهای بد دخترهای بد رفتار بهانتیان گفتگیم ده. ما هم همه زنهای تاجیک نمیگیم که فاحشه هستن، برای که کسانی که هستن امروز اومدن فاحشه شدن یا که نمیدونم یگان کارهای پست میان دست میزنن. این سببش حکومت است که حکومت نتونست که مردا را نتونستی لااقل به زنها یک جای کاری تحسیس میکردی که امروز نمیدونم لاف با اطلس نمیدونم قالین بافی و یگان چی میکنی این کارا را مردان زنها باید میکردن. نتونستی یک زواد یا فابریکه بسازی که زنهای لااقل کار بکنن. به همین خاطر ما رحمانوف استعفاش یا امر طلب میکنیم که رحمانوف باید ما بخپیم، زندانش بکنیم. مردم دعوای ما هم که شما باید بیدار باشه،
ما همین یک زنش مایم که ما در همین صف پیش ما میخوام که همین کورسر شوم. ما صف پیش در ما همین خیلی علمون بسیاره. ما یک مینوده میشم که در همین چی بمونم پیخ ما در همین انقلاب که همین بشوه همین کار دف شوه همین توقود ایسری دولت قطعی چینانی کش دف شوه. همین برادرای مسلمان خمون، برادرایی که از خدا و از پیغمبر ما با خبرن و از روی شریعت با خبرن، ما میخوام که همین نوع بچه های خمون شوند، همین فرزندای مسلمان های خمون شوند. ما میخوایم که ما زنها قدر داشته باشیم. ما در روسیه میبینیم مثال زنها را میبینیم در جای کار میکنیم که بچه های تاجیک ما مسلمان های ما به حد بسیار کار میکنن. ما حتی ویا را میبینیم که نسبت مسلمان خودش ذره هم رحم شوقت یا که یکم پدرش که نه اینکه به معنای پولی نمیگم، به معنای دستگیری ای حساب لوز ای حساب سخن خوب حتی ندارن. میبینی که این بچه کارو مشغولن، میبینی خیلی ای پشتی هر یک نمیدونم خیلی آدم ها پیروی میکنن. وقتم کم موندگی های میخوام استودیو روسیست همین 10 نفر برادر ما همین را گفتنی بدم که خیلی برای همین توقود که مثال همین چی شوده مردم بیدار شوه، مادر و بچه ها فرزند و کلان و خورد و کلان بس کنن همین طرفداری را همین توقود همین وطن خمونه فکری آینده فرزندامون خودمون کنن. تشکر زیاد. من حضور اما تماما باشم پیشروی استعفا توقود که برجلانت استعفا با ما مبارزه نصیب گردن آمین رب العالمین. خوش انا که تا جورای من کی باشی همون یک کامera تا گیرون همین قشر بتوی. خوش میریم بفرما کول چی میگوی؟ ما هم درباره چی گپ زدنی بودم؟ درباره چی گپ زدنی بود که برمدی بیا. خوش دوشنبه سلام علیکم برادران عزیز. خواهش میکنم که در گذاشتن لایکاتون کوتاهی نکنید، بمونه لایکاتون. برادران عزیز 1500 نفر ما را تماشا دارن. متاسفانه ما همین 800 چند لایک 70 لایک زیاد نرفتیم. بمونه برادرای عزیز همون لایکاتون دستگیری بکنیم ما را. بعد برادر دوشنبه بفرما. خواهش میکنم که تنها درباره موضوع کمی صحبت کنیم. چی کار باید کنیم که سطح مهاجرت کم بشه؟ سلام علیکم. مقصد خلق تاجیک مهاجرت نروا نمیشود، برای که از در درون تاجیکستان مقصد همه چیز نرخو خستگیان. این نرخو را اپرالت کرده نمیتونه. امروز رهبر دولت همه خش تبار مقصد وارد مینه همه محصولات تاجیکستان بیزنس ما در نرس میگه. بیزنس ما در نرسته کار تک رفتم که برای هموی خلق تاجیکستان را ترک میکنه. روزاش قطعی موهاش قطعی مقصد یک گروپای مقصد مرده میشوند. خلق تاجیک ایرسی همیان هیچ که یک گپ زده نمیتونه. مقصد اینه با عیس خیتوی در ما قرضی داریم، قرضی کلونای خداوند خیلی خطو گپ میگه که مقصد نام برا غیره کپیدان در گرگی بعد یکی رفت بسیار خلق تاجیک قین میشود. بله آنایی توچند فکر نظر مردم ها بگیریم که چیکار باید بکنیم که سطح مهاجرت کم شود. انشاءالله که در برنامه مهاجرت برادر خلق تاجیک باید ای پس خود شوا ایرسی بر بگرده بیاد در تاجیکستان ای پشتی مقصد پریزیدنتی نوش سوا اگر بفورش که زندگیش بهبودیش نقص شود. امروز همه جا در این روسیه در چی گپ خبر شده است. امروز همه دیده است که مقصد چی گپ های هیچ که نمیخیزه پشتی مهاجرت گپ نمیزنه. خیلی که این همه پله که وارد میشوه مهاجرت این معلومه گیجو میشوه گیجو میروه مو انگلیا میروه.
барои ҳамон халқи тоҷик ба якумш ки мақсад надрояд дар ютуб туй тамошо накунаву разбори мақсад блогерора тамошо накунаву наҷа бидрояд дар ватанаш чӣ гапай чӣ мегзара инҷа бифаҳма пига битуна бихеза бирава дар ватан як гап мақсад кор кунада биёва дар ватан зиндагӣ куна и чӣ гапай халқи тоҷик мебира мурдашам меоранд тоҷикистон абуги ки мақсад насибуш будааст и қарангутангу номҷа дар дуруни парламенти тоҷикистон иштагиай ҳичи корай дасташ намеяд халқи тоҷик бар бигарде биёе тоҷикистон бифорату ки ояндаи худат майлу фарзандат хуб шава мақсад ин ҳамаш дар дасти тоҷик худ шай шуа ки имрӯз халқи армения ба россия чапай не ки имрӯз хестааст гражданиниш дар дуруни россия мегарда россия ҳеч корш кара наметуна а тоҷикам метуна барои тоҷик роҳбар ғуломи россия роҳбар ғуломи россия паноҳту ба аллоҳ азиз ростиш вақтам камай мехоҳам ки фикри назари дигарҳоро ҳам бишнавем студио ростиш рай мехоҳам фикри назари дигарҳо ҳам бигирам худоҳофизӣ кунем қати худат бародари азиз дигар инсонҳо ҳам фикри назарҳошонро биданд ки чӣ кор бикунем ки сатҳи муҳоҷират кам шавад майлу хош бародарони азиз бозам як бори дигар бимонед касонед ки тоза ворид шиде бародарои азиз бимонед лайкотона падилид бикунед дастгирӣ кунед барномаҳои моро дастгирии шумо пешравии мо ай бародарои азиз ман бинам ки ҳамҷа 1000 лайк ай ман 5 соат мешинам қати шумо эфир мекунам фикри назартона метавонед озодона бигед мутаассифона 2 соат 3 соат меша ки ман дар эфир ҳастам 1000 лайк нагирифтем хош мерем бародарони азиз бимонед лайкотона хош мустафо камерата бикаш хош муборизи роҳи ҳақ салому алайкум баъди вай кулоб баъди кулоб мустафо баъд ҳамиха мерем инҷа да боя бале бифармо салому алайкум ва алайкум ассалом бародари азиз танҳо фикри назарта кӯтоҳ мефармудӣ бародари азиз дар студио одамҳо зиёданд мехостам ки бифаҳмам ай мардам ки мардам бояд чӣ корҳо бошад ки дар тоҷикистон ки мардам дар тоҷикистон бошанд русия нараванд муҳоҷир нашаванд бифармоед бояд боша ягон заводе ягон ҷои кор ягон ҷои чӣ боша ки мардум бояд ба гарибӣ наравад ба русияву ба дигар ҷоҳо наравад вақте раҳмонов ки ин корҳоро ки наметавона мардум маҷбур меша ки мисол барои як сум ёфтан барои хонаву дару ёки мисол ба фарзанду ягон чӣ кардан маҷбур мешавад ки ба гарибӣ биёяд раҳмонов дар 30 сол ягон кори мисол чӣ бунёд кардагӣ нест навароду заводае ки буд ҳама заводҳоро барбод додагӣ заводи алюминзавод заводаи мисол дигаву дигаву дигаш заводи қолинбофӣ мисол садҳо заводе ҳастае ки мисол ами чиёро чӣ кардагӣ ами дар тоҷикистон чӣ кардагӣ ака алмаз я просто ман ради интерес даромадам ами чира тоҷикистон чанд қил маслиҳат дорад тоҷикистон дидум маслиҳатша соли 2000 то соли 2009 143 аз 1000 километри квадратӣ буд ҳозир боша 141 аз 14000 километри квадратӣ бале ин лаънати ҳамаи заминои моро фурӯхтеса представед ки ака ин 105 чанд қа мешавад 200,000 квадрати 200,000 квадрата раҳмонов фурӯхтагиай 100 чанд ша дар хитои фурӯхт бале исмаш бигем ки нопадид шидай замина ки намедонам замин накашида ки об нашуштаеш ё ки дар узбак ё ки дар қирғиз фурӯхтаеш агар ҳисоб кунем чанд сот мешавад чанд гектар мешавад
2 میلیون گفتر میشه کی نیست. خوش برادر عزیز تشکر زیاد راستی در مرا استودیو در آدم این پایان بمان مرا در این پایان بمان هست یک بودم اما خطی میگو بله یک بله یاد کدوم یا چه کنم مصطفی رو وقتی درو بادی مرا دباوید که من بوده گاب دارم. بله بله خوش کو بیا مصطفی کامرت بکش. خوش بفرما بچه چی گپ شد مصطفی سلام علیکم. وعلیکم السلام سلام علیکم چی گپ اینجا؟ همین رحمان خواهین ملت یا که نه؟ من میگم که همین کی آلمان زمین تو پرزیدنت شد چی گفتن چی فکر نه داری؟ احتمالا میتونی گفته که رحمان خواهین ملت هست یا نه؟ نمیدونم تحقیقات کدام برکن تحقیقات که بعد بیا که تحقیقات کردی بعد بیا گپ میزنی. خوش برادر کولاب سلام سلام علیکم. علیکم و رحمت الله. و علیکم السلام. خوب هستی برادر؟ تشکر برادر عزیز. فکر نظرتون می گفتین که برادر عزیز چی کار باید چی کارخانه ها باید در تاجیکستان باشه که مردم مهاجر نباشند در تاجیکستان بستن کار کنند و چند آیلک برای همین مهاجر قناعت میکنه برای زندگی امروز در تاجیکستان. میتونه که فکر نظرتون بگین؟ البته میتونم برادر. 18 سال شد ما برادر در غریبی 18 سال. بله در 18 سال والله قسم خانه ای نداریم ولیاکا. اینه گری کی گناهگوره آدم نمیشه شما آدم نمیشه همین امیورا طرفدار چیرو شما در کار برادر امیورا چیرو شما دامون این انشالله ما روزش میشوه که ما ای خندای با گریه میش تبدیل میبره انشالله. امروز شما بخندین مردم گریه داره بسویتی در مرده رفته سن اینو خندیده گشته انشالله اکا ما همین رو میخواهیم که همیشه با بعد چیز گفتنیم امی یک دو سه چهار تا بلوگری که هستن میدرویان در امی جای مردمی غریب پول میطلبین ایو طلبیدن دا دست نامودارو را بگیرین که تای پای عروس رفته توزه دورن توالت توزه دورن چه ما یک کسی دیگر را پول جمع کردن دا نه اپو را خوارو را روی کنین تاجیکستان که اینو پگه آینده ملت هست فهمیدی یک سایدو شده سن اکا با خدا قسم در روز جمعه دروی در زبان توغری نمیگیره گپای ویو وای تا اخی من نمیدونم در تاجیکستان چی گفتن اکا завод یکم درجه باید مادرایی که غریب شدگیان خواهرایی که غریب شدگیان امروز شوهای بیناموس دارن بعضی شوهاشون بیناموس شدگیان والله قسم اکا این فکت دلیل است بیناموسی را در تواج گرفتگیان که رنگی ازور همون زناتو نپوشیم بشینه بیناموسو ما همو دموی در گپ ما میزنم که خچون میدونن که در دخالت داره گپی ما روزش میشوه که نامردا چهره شما انشالله میبرویه ما چی گفتنیم که هر یک خانه بویی که امروز در تاجیکستان هسته حکومت آینده شوه همه اینا را باید با مردم قمبغل برگردونن کسی باشه نباشه خواه پدر مای خواه برادر مای خواه کسی هست نیست بگذار حقیقت حق شبیه واکا. بله برادر تشکر زیاد فکر اینجا نظرات دیگه باشه که موفقیت به شما پیشروی خداوند به ما را نصیب کنه ما غریب خداوند دسترک به وطن ما برگردونه که به خدا قسم دلو ما را گرفتگی غریبی اکا برادر انشالله که دعا گویم که کلی انشالله مردم ما هم همون شعرهای نریم که انشالله امروز پشت پرده مکه روزش میشوه که ما چهره خما را آزاد میکنیم انشالله اکا تمام برادر عزیز انشالله که چهرهاش ما مهم هیچ نیست وقت زیغ نشین هیچ وقت زیغ نشین اکا انشالله ما هستیم انشالله اکا ما همون یکیتا هستیم که پشت پرده نه که انشالله ما کار مرا کرده سیم اکا الماس با شما موفقیت پیشروی خداوند هیچ وقت ناامیدتان نکنه پروردگار در کارتون موفقیت زنده باشه. سلام علیکم.
تشکر برادر عزیز. خوش برادر سنت الله. خوش. سلام علیکم برادر سنت الله. خدا دول یه دقیقه همجا بیسته، همجا یک تا عثمان خوجای همین قبول کنیم، بعد هر دومون صحبت منیم. سلام علیکم و رحمت الله و برکاته برادر الماس سوز خوبی. و علیکم السلام. تشکر. خوبه برادر عزیز. همین در چت به نام عبدالحکیم هستم. 3 بار 4 بار کلوش پرسیدم کدام مدیراتور گرفت مرا 4 نکرد. مشکل نه مدیراتور ما چی نیستم. من برای کمپ پوزه کنی چت در اومدم همینجا، نه که من دامو تلگرام کانال کوی خمیر رسامو چوپلسو خیلی نکنه. ما میدونیم که کمپ پوزه شود. مردی چی در برادر عزیز منم یه دقیقه برادر عزیز منم خواهش میکنم که انسانایی که مدیریت راسته خواهش میکنم که در بسیاری باز جلب دارن مردم که شما بلاگ میکنید. من خواهش میکنم که شما بلاگ نکنید، تنها همون ادالیت کنید. اگر یگان انسانایی که دشنام میتین یگان گپی قبیح میزنن شما همونها رو روچکاش بگیرید. گپ شو ادالیت کنید، همون خودش ادالیت نکنیم. پوز گاز زنه پوز جاکیدن بگیرن. اگر برادر الماس بتونی ما همینجا به نام عبدالحکیم هستم اون بالاتر کمتر نگاه کنی این بازی کدامش گیری کوی کنی. برادر عزیز حاضی ببرو یگان چی بنویس انشالله که تغریش میکنیم. حاضی انشالله بعد بدرو بنویس یگان چی انشالله تغریش میکنیم. این من سلام علیکم حاضی نویسم پرتافتم. این حاضی مرا کشادی های مدیراتور به هر کار بلاک نکنه. این حاضی همین بلاگی مایم. سلام علیکم نویسگی سلام گپ نیست. بتونی یک کلوش بتیم یه را توضیح بکنیم. میدونه هر کس گپ بدیم. من ها بنویس برادر عزیز همجا یگان چیز بنویس. خوش انا بفرما که برادر نوبتی خودت. سلام علیکم. درود و سلام بر شما و کل تماشابینان شما. برادر الماس امیدوارم خوب هستین. تشکر. خوبه. موضوع درباره کم کردن ماجرای شماره ماجرا. بله چی برنامه ها را پیشنهاد بکنیم به مردم، چی کارخانه ها باشه، چند اویله که مهاجر باشه که مهاجر مثال روسیه نرود در تاجیکستان بمونه. خودت صحبت که کسی زنگ زده من صحبت کنم نباشه. مالی شما صحبت کنیم من توضیح اینا جواب دیم. مثلا نگاه کنیم تصمیم در دست خود مردم های. وقتی که مردم بگه ملت تصمیم بگیره که من دیگه مهاجر نمیشم شماره مهاجر به طور اتوماتیک به طور خودکار بگیم و کم میشه و یگان جای خفمانی و پیشروی نیست. فقط باید مردم خودش یک تصمیم شو بگیره بگه اینما پگا از فردا مهاجر نمیشن. تمام چیزی که هست در دایره قانون حقش طلب کنه. شخصا از نگاه من تاجیکستان دولتی فقیر نگاه نمیکنم. میگن تاجیکستان خشاق، تاجیکستان دولت فقیره. من تاجیکستان دولت فقیر خشاق اعتراف نمیکنم، چون که اگر تاجیکستان دولت فقیر میبود واقعا ما دولت جنگ زده میشدیم و فقیر بگیم. ما را گرچند همیشه با جمهوری افغانستان تشخیص میتین، این غلط است. در طول 32 سال حکمرانی رحمانوف برای چی تمامی خانواده های وزیرا و کبیرا و رئیسا بگیم و تمامی بهترین شرایط زندگی رفته رسیدن، اما یک معلم بگیم، آموزگار، طبیب، یا ملیسای عادی بگیم، یک انجینیر بگیم، مهندس، یک فراش یا دکتر به همین چیزا نمیرسه. برای چی؟ برای که معاش کم ای. بعد ما میره خودمون قانع میکنیم، میگیم همین تقدیر نصیب همین بده بریم شاید سال آینده خوب شد. سال آینده خوب شد. هم خیلی 32 سال گذشت. یک دم خستیم از بین 32 سال گذشت. واقعا ملت تاجیک ملت پر صبرای، واقعا صبر میکنه. با هم این نمودی صدا هست.
شما اینترنت با فکرم کمی ضعیفه، به همین خاطر برادر عزیز صدات بد، صدات 100% بد. سعید سلام Almaz علیکم. خیلی almaz. سلام علیکم. کارات سوزه. سلام آقا، بفرما. فقط چهرت گیرون کده ببینیمت. آخه دفعه میپرسم باگ باشه. خوش تو میدونی بفرما. چهره من یکم برم میبینی شناختی مرا صدات نیست almaz. almaz اوزاد نیست almaz صدات نیست almaz یک صدات قسم نیست یونه چیه بخدا این مردم چون نمیفهمه مسلمون شه میگون که من نمیتونم واتساپ قبول کرده با میاد زنگ بزن سیلکت روی کردم دلیچکا داخل این بعد میگه که خود بلاکش کنم همین وجه دقیقه من بلاک کنم. بعد بفرما سعید فکر نظر تا بیا بگو چی گفتنی چیکار کنیم که سطح مهاجرت کم شود در تاجیکستان. اول تلفن تا بکشم جدا بعد قطمه گپ زد جا بود صحبت چخ چخ درست شود اول جواب که او بلوگ نکن همه آدم بلاکش کردن تمام دیگه تلفن نمینه جونی ترم خلاص جونی منم بیو معلم فیروز که معلم چوشی همین جای معلم اینا. سلام علیکم. فیروز معلم سنت الله بفرما. بفرمایید. ای بیگ پاستانه کامera تا بکش برده. نه معلم فیروز که معلم لگم دارم معلم همینجا اشتگه. بفرما اخی فکر نظر تا یکم بگو. نیسته که معلم قلم بود درست معلم سنتلو نیسته اینا almaz سوزی خوبی کارو سوزه 100% ایم شکر خدا یگان کم بدی نیست. خوب بگو موضوع درباره چیه؟ موضوع درباره همین که چیکار بکنیم که سطح مهاجرت کم بکنیم. نه مرا میدونم ما شناخت مرا اول ما خلاصه معرفی کنیم جون داری آخه هم کامera تا گیرون کنیده بشناسیم بنومی سعید و این روزا میلیون آدمو میدروه چند ساعت ما چور نکردی خوب تی سایت نبود شو با خاطر میام در تلگرام از دادن موردی کو بچه کلمبی بفرما اینجی دیگه سازی اینم معلم بفرما اینا معلم رو نورانی شده. سلام علیکم. علیکم سلام. های موخوی همو چی برداشته رنگ رو دادر اومده یا اینجا چیکار کنیم که هم مسئله مدیریت کم شد کنیم که همین almaz تو ترا انتخاب کنیم پرزیدنت چه کنه هم میگو با چی بگم هم تو مسئله مدیریت کم کنیم. من یعنی رحمان میگه 600,000 مهاجر های من 300,000 جای کاری تاسیس میتیم در تاجیکستان. اگر شما در من آوردید نرای رحمان ها نرای رحمان فوخی رحمانوف نرای اون که وقتی در کازات که همون نرای ای بیگ من ترام با کازات نه کمی مای وقت almaz تمہارا چهره مده در پیش ما خدا که میگم یعنی تمہارا میدون که لباس قیمت تا چهره گپ میزنم شما وقتی که برنامه میوه آدم میبره در جا ساز میشینه صحبت میکنه من در پیش گودرگم در پیش سنگ آخه هم جو که almaz جو که همین خواهد مازده پرینسی میموندم همین خواهد کنسی میموندم در این معلوم خواهد هم صحبت چیده این پرینسی موندگی هم چیزی میگفتم ما ترا نه تحقیق کردم نه اگر تحقیق زدم نخوی میبرم میرم ما ترا درباره موضوع گپ زدن که چیکار بکنیم که سطح مهاجرت کم بشوه همون پیشوای ملت در یک پیشنهاد بکه که جناب عالی اگر تا اینجا کارخانه بسازی همین زنها نیایند یا که این همین مردها نیایند مهاجرت اگر این همین برنامه را پیشنهاد بکنی مقصد که نمیایند مردم مهاجرت پیشنهاد که کو بیا ما خلاص ما بودیم هر کس یا که در تو محقله که هم تو مهاجر باشی شخصا ما بفرام وطن میرم بفرام همینجا میام میرم من فرمان کجا بخون میرم این عقیده شخصی ما اگر که شخصیت هایی که میخوان که مهاجرت کم باشه
مهاجرت کم باشه این کی هر کم میتونه که عقد شخصی خود شبگه ما اون کسانه پاس میزنم نه در عزت یک کس میرسم پیش کی میگم کسانی که در اینجا گوش کردین مورا مقصد یک نوازره جازره از همه حال معلم هم گوش کردین درسته اوضاع میسته معلم صدا میسته بله ها گوش کنین هر کس عقد شخصی وقتی که میگه شخصیتی که میخوان مهاجرت کمتر شود و فرزندان را خوب علا بخونن با سطح زندگی حاضره مقصد قوه حاضره قطعی با قوت با توانایی گفتی گپو 5 تا 6 7 تا فرزند نکنن 3 تا 4 تا مقصد هر کس هر خیلی اندیشه دومند چه خدا میگم چی بر رحمان 7 فرزند داره بیست 7 دختر داره و 2 بچه ای بیس ما بگم گپ ما وقتی سوال دادی المازم صبر که مردم شما مردم تعنه کرده سوده که شما نزوی مردم تولد بکنه ما 10 میلیون نفهمیدیم آره الماز بیس ما سخن ما بگم یه بچه بیس سخن ما بگم بس دون شا بگم مردم نزویم ولی بیس سخی ما چاکلش نفهمیدی ما تنها بدوی زنو مونا گفتیم مردم نزویل بی اینا کی بیس ما کدش هستید ما بگم الماز بس فکر اول انسان کدش میگه بعد قرار میبره تو سودیه ایده اونجا دمیره تو سودیه ایستادگی ما عقیده میگم تو خلاصتا میبری مرا گوش کن انسان وقتی که یک چیزای نقشه میکشی تو ایوده هم میبری یا نه تو 5 تا فرزند 10 تا فرزند که نه که تو ایوده هم میبری یا نه همین را تو میفهمی چی باید ما گوش کن حکومت باید شهرونداش نگاه بکنه پدر مادر نه حکومت باید من مکتب بپل صدیقم بتیا بپل من همون زمانو میشود خبر میشود با اولاتر مهمی همین یک معلم گفتی همین صدیقه که فرزندات میروان با پلی و بپل در تاجیکستان بیو ایما فرزندان گفتی من در روسیه نوری روز شد من نمیدونم خبر داری شناسا داری در تاجیکستان کودکاشون صدیق میبرن بخچه کودکانه میگن تا سلفی یکیشونه مثال همه کودک 3 ساله 4 ساله وجه قبول میکنن صدیق بیپل صدیق بیپل هم با پلاس هم بیپل است هم با پلاس هم بیپل در تاجیکستان در وست تاجیکستان که یا بخچه کودکانه بیا که بیپل باشه یا تا یالمان من ندیدم ما تو کدام میگن که هم هست بیپل هم بیپل باپل شما که مثلا میگم من تر تاجیکی قطعی گفته هستم که شنیدن که بود مانندی پسمترید تو برامده قیصه دیوی خولیگان نقل کرده سودی من تر میگم که تو من فکت بیار که در لبوی منطقه تاجیکستان یک بخچه کودکانه بیپل است تو فلان نوحیه در فلان رایون همین قلقی ادریسو ده مکتبی اما بگیم که بخچه کودکانه بیپل است یا تا همین دو فراتون نتیجه ساخت یه خیلی گام گوش کوخی شما همین فکر میکنید که میبرین ادامو را قبول نیم بلالای کده میخونین یا قبول نکنین طرف ادامو که طرف دارتون نیستن گپی خودت زور هم یا که قبولش نکنیم خوبه نه فکتت میگن دلیلت میگن نمیاری برای این خاطر خدا نگهبانت خوش و باید سلام علیکم سلام علیکم استاد برادر عزیز استاد نگین ما یا برادر کوچک شما هستیم استادی کی بودی یه خود بود چی بود میگه در تاجیکستان صدیق بیپلای در تاجیکستان در یک تاجیکستان یک کمی جواب میداد که در کدام منطقه تاجیکستان همه چی در درجه عالی قیمت است در درجه عالی قیمتی است در همه در تاجیکستان ای صغیراشون میگیرن با یک جا صدیق نشد دکه گفت که باید بخونن بچه‌شون درس بتن بچه مردم همین قریب 90% همین مهاجرامش با سعودن خوندگی اومدگی همینجا ناستریکا کورکستان نیست خیلی گپ نیست که تو سعود داشته باشی در اون کارکاری دولتی سال باشی
بخون صحبای خوب قطعی برادر عزیز بخشش دینا در برنامه یک نفر برآمد گفت که من بودجت نی تمام کردم در تاجیکستان دیپلم سرخطی به سواد خودم متاسفانه کار نیست یا که گفتانم که 50,000 یا که 60,000 دلار میتیه که متر در کار میگیریم وقتی که حکومت فرزند بگه میخونونه وقتی که تو جای کارش نمیوی همو اونیورسیت برای چی در کاره که تو این قرض خود میکنی در او شهروند او قرض خود میکنی اینه که جای کار نداری وقتی جای کار نداری گیجو قدر تیار میکنی بازی اگر توش که یکان چشو بگو نارسایی کدرها میگن این مردمی که در روسیه هن همش 2 دیپلم دارن یک تنه 2 تایی دیپلم دارن متاسفانه تاجیکستان نمیمونه شما تنها میخواهی که خطان باشه بچه تقاید باشه بچه خولت باشه بچه جورت باشه بچه خسر بچت باشه خسر بچت باشه فقط اولادی خطان نمیخواهی باشن من مثال عادی میارم ولی برادر عزیز نگاه کده من ناحیه دوردستترین تاجیکستانم اگر نچر انگلیسی مونه نگاه کنی ایدنغره اگر پرکرور مونه نگاه کنی ایدنغره اگر نچر اوگلون روز مونه نگاه کنی ایکولابای اگر دیگر معلم یا که نمیتونم ما نداریم همین کدرها را برادر عزیز او داریم متاسفانه نمیمونن که ما کار بکنن فرزندای ما یا که پدر مادرای ما نمیگذارن که کار کنن اینا اومدن پروستا 4 اوباش اومدن امروز پروستا اولادی کردن تاجیکستان من میخوام که تاجیکستان برای همه باشه همه برای تاجیکستان لوبوی قلق ازبک کدام شهروندایی که در تاجیکستان زندگی میکنن لایق رئیس جمهوری داشته باشن همین داستوپا داشته باشن بله اینم خیلی دیگه برادر عزیز خواهش میکنم دستگیری بکنه من راستی 7.5 ساعت چید افیر دهم ما نتونستیم که 1000 لایک بکنیم 920 لایک شده برادر عزیز بمونه همون لایکاتونه تای 1,500 آدم ما را تماشا داشت متاسفانه فرسانه بمون برادر لایکاتونه یگون گپ نمیشه بله برادر عزیز خداوند نگهبان دکه خداحافظی میکنم آخری برنامه برنامه تو نکه بود که چیکار کنم مهاجرا چشون کم شوه انا اگری که ای کم شوه با ایوانی به پل میمونن اخی ایمین جهازی تاجیکستان سمروی میکنی گفتی گپو نمیشه از بیربنگ میگیرن نمی دیگه شا چی دشنبه سیتی و دیگرش انا هر یک چیز خطی پرسنت میره اوجا بوم استما میگیره یستون بو پرسنت اینم خیلی نیست یگان اومایده با ویژه یک بچه دیدینم پاره روز بود یک تاکسی را کاپیتان تارا زدن نکردی که بچه توجیکا بو ملسمنتو قابیدیان ای اکادایچه یا نمود گپو چپایی که با خدا نمیشود تیسترک با بروی امران همی توجیکسان هم کسا بریم که اوزاد شیم ایده سیزولیم واقعی در پناه الله باشه استاد خدا نگهبانت خدا احتیاط کرد اوزاد نیست اوزاد نیست استاد خدا نگهبانت اوزاد واپشه نمیوید نه جمع با تلفن گپ زده استم با همین خاطر صدا نیست خداوند نگهبانت استاد عزیز پناهت بر خدا با در صحبت انشاءالله خوش برادران عزیزی من میگم خداحافظی بکنیم برای که وقتم تمام شد
برادرای عزیز تشکری زیاد. خدا نگهبان همت. میندار که امروز دستگیری کردین. خواهش میکنم که برادرای عزیز خواهش کردم که ما 1000 لایک بگیریم. متاسفانه نتونستیم 1000 لایک بگیریم که ما را تا 1700 آدم تماشا کرد امروز. در آبونه شدن برادرای عزیز دست کوتاهی نکنه، آبونه شوه، بمونه لایکاتون پدیلیت بکنین، دستگیری بکنین. دستگیری شما برادرای عزیز پیشروی ما. باقی گفتنی هم که خدا نگهبان تا برنامه‌های آینده. سلام علیکم.